أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون إلى به علم. مانا بۇ ئاللا تائالانىڭكى لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون دېگەن ئايىتىنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئايەتنىڭكى تەپسىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ساھابىلەر قانداق چۈشەنگەن، قانداق مانا ھەرىكەتچۇ قىلغان. يەنى بۇ روھىغا ئاساسەن، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە لن تنالوا البر، ھەرگىز يېتەلمەيسىلەر ياخشىلىققا. يەنى ياخشىلىق، بۇ يەردە بىر دېگەن بۇ بەك ئام. يەنى بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا ياخشى دەۋاتقان ھەر قانداق نەرسىگە سىلەر ئۇنىڭغا يېتەلمەيسىلەر دەيدۇ. مەيلى ئۇ قانداق نەرسە بولۇشىدىن قەتئىينەزەر، سىلەر ياخشى دەپ بىلگەن نەرسىكى، ئۇنىڭكى ئەڭ يۇقىرى ئاللاغا ئىمان كەلتۈرۈش، مانا ناماز ئوقۇش، ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى قىلىش، ئاللانىڭ بۇيرۇقىنى قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا، مانا سىلىنىڭكى ئەخلاق ۋە ئۇنىڭدىن باشقا، مانا دۆلەت قۇرۇش، مۇستەقىل بولۇش، جىھاد قىلىش دېگەندەك ھەممە ئىش ساۋاب بولىدىغان ياخشى ئىشلار. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىگە، يەنى بولۇپمۇ ئەمدى ما يەرنىڭكى ئۆزىدە سىلىنىڭكى ئەڭ مۇھىم دەپ، ياخشى دەپ قاراۋاتقان، يەنى نېمە قىلىش؟ جىھاد قىلىش. يەنى مۇستەقىل بولۇش، دۆلەت قۇرۇش، ئىسلامىي دۆلەت قۇرۇش دەيدىغان مۇشۇ ياخشى ئىش بار. سىلەر ھازىر بىز ياخشى ئىش مۇشۇ، ئاشۇنىڭغا سىلەر مۇشۇنى قىلساق بولدى دەپ ھەممەيلەن بۇنىڭغا نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنىڭغا ھەرىكەتچۇ قىلىۋاتىدۇ. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىگە ھەرگىز يېتەلمەيسىلەر. يەنى شۇنداق ئىش قىلىش ئارقىلىق سىلەر ياخشى ئادەمچۇ بولالمايسىلەر. ھەتتاكى ئىنپاق قىلغايسىلەر ئانداق بىر نەرسىدىنكى سىلەر ياخشى كۆرىسىلەر. شۇ ياخشى كۆرگەن نەرسىنىڭكى ئىچىدىن مەلۇم بىر قىسمىنىڭ ئۆزىنى شۇ ياخشى دەپ قارىغان نەرسىگە خەجلەپ، شۇنى تەرەققىي قىلدۇرۇپ، مانا شۇنى ئىھيا قىلىپ، شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئەمەلىيەتكە ئەچىقىش ئۈچۈن، مانا شۇ نەرسىگە ئاشۇ پۇلۇڭنى ياخشى دەپ قارىغان شۇ مالنىڭ ئىچىدىن قايسى بەك ياخشى؟ مانا ھازىرقى دەۋرىمىزدە نېمە بەك ياخشى؟ مانا پۇل. چۈنكى ھەممە ئادەم پۇل بىلەن نېمە قىلىدۇ؟ بىتەرەپ قىلىدۇ ھەممە نەرسىنى دەپ، ھەتتاكى پۇلنىڭكى ئۆزىنى مانا نېمە دەپ قويۇۋاتىدۇ ھازىر؟ ئىلاھ ئورنىغا شۇ كۆرۈۋاتىدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئورنىنىڭكى ئۆزىنى، شۇنىڭدىن مەلۇم بىر قىسمىنى، مەيلى ئۇ زاكات بولسۇن، مەيلى باشقا نەرسە بولسۇن، بولۇپمۇ ھەم زاكاتقا زادى بېرىدىغان گەپ. زاكاتتىن باشقا بولغان خەير-ئېھسان، سەدىقە دېگەن نەرسە شۇ بار. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، شۇ ياخشى كۆرگەن مالنىڭ ئىچىدىن مەلۇم بىر قىسمىنى سىلەر شۇنىڭغا خەجلەپ، شۇ نەرسىگە بەرمىگۈچىلىك ۋە ئۇنىڭدىن باشقا سىلەر ياخشى كۆرگەن، مەسىلەن، ھايات، ئۆمرۈڭلار، ۋاقتىڭلار، پۇلۇڭلار دېگەندەك ئاشۇ نەرسىدىن مەلۇم دەرىجىدە ئۇ يەرگە بەرمىسەڭ، سەن يەتمەيسەن دەيدۇ. شۇنىڭغا ئەمەلىيەت ھەرىكەت قىلمىساڭ، ئۇنى يەتمەيسەن. ئۇنى ئەمەلگە ئاشۇرالمايسەن. ئۇ پۇلى بىلەن ياخشى كۆرگەن نەرسىنىڭ ئۆزىنى سىز ياخشى كۆردۈم دېيىش ئۈچۈن ئۇنى قەلبنىڭ ئىشى، ئۇنى ئىپادىلەش ئۈچۈن ئەمەلىيىتىڭىز كېرەك. شۇ ئەمەلىيەتتە شۇنى قىلمىسىڭىز بولمايدۇ. ئۇ قىلماي تۇرۇپ بىكار تۇرۇپ ۋاڭ ۋاڭ قىلغان ئىش شۇ بولمايدۇ دەيدۇ. ئۇنى يېتەلمەيسىز دەيدۇ. بۇ ئايەت شۇ. يەنە مما تحبون، ياخشى كۆرگەن نەرسىنىڭ ئىچىدىن، يەنى مىن دېگەن تەبيىز، ياخشى كۆرگەن نەرسىنىڭكى بەزىسىنى، شۇ ياخشى كۆرگەن، سىلەر سۆيىدىغان، ئوبدان كۆرگەن نەرسىنىڭكى بەزىسىنى ياخشى بولغان ئىشلارغا، ياخشى دەپ قارىغان ئىشىڭلارغا سىلەر بەرمىگۈچىلىك، سىلەر ئۇ ياخشى نەرسىگە يېتەلمەيسىلەر دەيدۇ ئەمدى. ئەمدى ئايەتنىڭكى ئاخىرى، وما تفعلوا من خير دېگەن ئايەتقۇ دەيمەن. مەن ھەر قانداق بىر نەرسە قىلساڭلار، ئۇ نەرسە ئاللا تائالا نېمە قىلىپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، سىلەر ياخشى دەپ قارىغان، بولۇپ بۇ ئايەتنىڭ چۈشۈش نېمىسىدە جىھاد. جىھادنىڭكى ئورنىدا، مانا شۇ ۋاقىت ئۆزىدە، مانا ئۇلارغا نىسبەتەن ئەڭ مۇھىم بولغان، ياخشى دەپ قارالغان ئىشنىڭكى ئەڭ يۇقىرىسى نېمىتى؟ جىھادتى. ئىسلامىي دۆلەتنى قوغداش، مۇداپىئە قىلىش ۋە ئۇنى تەرەققىي قىلدۇرۇشتى. شۇنىڭغا قارىتا ئاندىن ئۇنىڭغا نېمە قىلمىسا بولمايدۇ. مانا ئۇنى شۇ بەرسە شۇ، بەرمىسە شۇ بولمايدىغان گەپ. ئۇ ئۇ تاپقان پۇل، ئۇ ئۆمرى، ۋاقتى، ئىلمى. بۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئاپىرىپ جىممىدە تۇرۇۋالسا، ئوقۇدۇم يا بىلدىم، تاپتىم دەپ، ئۇنىڭ بىلەن ئۇ ئىشچۇ بولمايدۇ دەيدۇ. سىز مەقسىتىڭگە يېتەلمەيسىلەر دەيدۇ. ئەمدى بۇ ئايەتكە چۈشۈش سەۋەب، ئەمدى بۇنىڭكى ھېلىقى بۇ تەپسىر بولمىغاندىن كېيىن باشقا نېمە قىلدى ئەمدى؟ دەپ شۇنداق دېدى، بۇ ئايەتنى مانا ساھابىلەر قانداق ئەمەلىيلەشتۈردى؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە تەپسىر قىلىپ دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىگە باب. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، دەيدۇ ئەنەس. بىردى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەنسارلارنىڭكى ئەڭ جىق ئىدى مەدىنەمدە خورما جەھەتتە. يەنى خورمىسى مەدىنەمدىكى ئەنسارلارنىڭ ئىچىدىكى خورمىسى ئەڭ جىق بولغان كىشىچۇ ئىدى. خورمىزارلىق، خورما بېغى بار، شۇنداق جىق كىشى ئىدى. ۋە بىرتى شۇ ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا شۇ زاتنىڭكى مېلىنىڭكى ئەڭ سۆيۈملۈكى شۇ زاتقا بەيرۇھا دېگەن جاي ئىدى. بەيرۇھا دېگەن بىر جاي باركەن. ئۇ باغنىڭ ئىسمىنى بەيرۇھا دەپ ئاتايدىكەن. بۇ باغنىڭكى ئىسمى بەيرۇھا دەپ ئاتىلىپ، مانا بۇ بەيرۇھا دېگەن جايدىكى ئاشۇ جاينى بەك ياخشى كۆرىدىكەن. بۇ ناھايىتى سۆيۈملۈك ئىكەن. ئۇ باشقا يەردىن باركەن، ئەمما بۇنى بەك ياخشى كۆرىدىكەن. ۋە بىرتى بۇ بەيرۇھا دېگەن بۇ باغنىڭكى ئۆزى مەسچىتكە نېمىدى ئالدىدا قىلىپ تۇرتتى. يەنى مەسچىتنىڭ قىبلە تەرەپتە ئىدى. شۇ ناماز ئوقۇغاندا يېنىدىلا مۇشۇ يەردە ئىكەن ئەمدى. مەدىنە مەسچىتىنىڭ. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بەيرۇھا دېگەن جايغا، مەسچىت نېمىگە، باغقا ۋە ئىچتى ئۇنىڭكى سۈيىدىكى تاتلىق. ئۇنىڭ تاتلىق سۈيىدىن ئىچتى، مېۋىسىنى يەيتتى، مۇشۇنداق قىلدى. ئەمدى ئاللا بىلەن تۆۋەنكى ئايەت، لەن تەنالۇل بىررە ھەتتا تۇنفىقۇ مىمما تۇھىببۇن دېگەن ئايەت چۈشۈۋىدى. مانا چۈشۈۋىدى. تۇردى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ. دېدى تۇرۇپ، يا رەسۇلاللا، جەزمەن ئاللا تائالا دەيدىكى، لەن تەنالۇل بىررە ھەتتا تۇنفىقۇ مىمما تۇھىببۇن دەيدۇ. ۋە جەزمەن مېنىڭكى ماللىرىمنىڭكى ئەڭ سۆيۈملۈكى ماڭا بەيرۇھادۇر. بەيرۇھا دېگەن نام ئالغان بىر باغ، خورما باغ شۇدۇر. ۋە جەزمەن بۇ ئاللا ئۈچۈن سەدىقىدۇر، دەۋاتتى. ئۈمىد قىلىمەن، مانا بۇ بەيرۇھا دېگەن بۇ باغنىڭكى ياخشىلىقىنى ۋە ئۇنىڭكى ساقلىنىشىنى ئاللانىڭكى دەرگاھىدا. يەنى ئاللانىڭ دەرگاھىدا ياخشى بولۇپ، ساۋاب جىق بولۇشىنى ھەم ئاللانىڭ دەرگاھىدا بۇنىڭكى زۇخر، يەنى مەن ئۆلگۈچىلىك بولغان ئارىلىقتا ئۇ يەردە ساقلاپ تۇرىدىغان مۇشۇنداق بولۇشىنى مەن نېمە قىلىمەن بۇنى؟ مەن بۇنى شۇ ئۈمىد قىلىمەن. بۇنى مەن سەدىقە قىلىۋەتتىم، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنداق بولغاندىكىن سەن بۇنى قويغىن، يا رەسۇلاللا، ئۇ بىر جايدىكى ساڭا ئاللا كۆرسەتتى. ساڭا ئاللاچۇ نېمە قىلدى؟ بىلدۈردى. يەنى چۈشەن ئۇقتۇردى. نەنى ئاللا ساڭا رەي، يەنى بىلدۈرۈپ، مەن مۇشۇنداق قىلىپتىكەنمۇ، شۇ قوي بۇنى. مەن ئاللا ئۈچۈن سەدىقە قىلىۋەتتىم، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىخ زالىكە مالۇن رابىھۇن دەپتۇ. ئەمدى بىخ دېگەن ۋاي ۋاي دەيمىز بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. بۇ ئەرەبچە بىخ بىخ دەيدىكەن. يەنى باشقا رىۋايەت بىخ بىخ دەپ بىر قانچە دەيدۇ. بىخ بىخ دېگەن بىر نەرسە ناھايىتى ئوبدان تەسىر قىلغان بولسا ئۇ ئادەمگە، شۇ ۋاقىتتا بۇنى ئىپادىلەش ئۈچۈن ئەرەبلەرنىڭ ئۆزى بىخ بىخ دەيدىكەن. بىز نېمە دەيمىز ئۇنى؟ ۋاي ۋاي دەيمىز ئەمدى. ۋاھ ۋاھ، ۋاي دەپ مۇشۇنداق دەيمىز. مالۇن رابىھ. بۇ بىر مالدۇركى، مانا پايدا بېرىدىغان، مانا پايدا يەتكۈزىدىغان نېمىدۇر ئۇ؟ مالدۇر. مانا رەسمىي پايدا يەتكۈزىدىغان مال بۇ. مانا مۇشۇنداق ئەڭ ياخشى كۆرگەن مالنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى مانا دەپ بېرىۋېتىپتۇ ئاللانىڭ يولىدا. ئۇنداق بولغاندا مۇشۇ مالنىڭكى ئۆزى شۇ سەدىقە ئادەمنىڭكى ئىگىسىگە مانا بەك مەنپەئەت قىلىدىغان مال بۇ. مانا رەسمىي قىلىدىغان مال دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ مانا ئايەتكە مانا ئەمەلىي ئىجرا قىلىشتا بۇلار مۇشۇنداق قىلاتتى. چۈشۈپ بولغۇچە مانا ئىجرا قىلغان. بۇنىڭكى ئىچىدىكى، ساھابىلەرنىڭكى ئىچىدىكى پەقەت ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ قىلغان ئىشى بىزگە يېتىپ كەلدى. ئەمما ئۇنىڭدىن باشقا، ئەبۇ تەلھەدىن باشقا، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان ۋە ئۇنىڭدىن باشقا ئەشەرەتۇل مۇبەششىرىن بۇ قاتاردا بار. مانا ئۇنىڭدىن باشقا مانا سابىقۇن ئەۋۋالۇن دېگەن مۇھاجىرلار ۋە ئۇنىڭدىن باشقا ئەنسارلارنىڭ ئۆزى شۇ بارتى. مانا ئاشۇلار شۇنداق ئاشتاق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بولغۇچە ئاشۇ سەدىقىنى، ئاشۇ ياردەمنى قىلىپ تۇرۇپ، يوق بولسىمۇ ئىككى بولسا بىرنى ئەكىرىپ، ئاشتاق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردە ئىسلامىي دۆلەت قۇرۇپ، شۇنىڭ بىلەن دىننىڭكى ئۆزىدە ئاشۇ يەردە نېمە قىلدى ئۇ يەردە؟ مانا تەرەققىي قىلچۇ قىلدى. شۇ ئىسلامىي دۆلەتنى رەسمىي قۇرۇپ مۇستەھكەملىدى. بۇنداق بولدى دەيدۇ. ۋە جەزمەن ئاڭلىدىم، سەن دېگەن نەرسە مەن ئاڭلىدىم. جەزمەن مەن كۆرىمەن، شۇكى قويغايسەن بۇ باغنىڭ ئۆزىنى يېقىن تۇغقانلىرىڭغا. ساڭا يېقىن تۇغقانلىرىڭ بار، شۇنىڭغا قوي بۇنى. دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى سەدىقىنىڭكى ئەڭ ياخشىسى ئۆزىگە قىلىش. ئۆزىگە نېمە قىلىش؟ قىلىش. ئۆزىدىن ئېشىپ قالغان ۋاقتىدا ئۆزىنىڭكى تۇغقانلىرىغا، ئۇنىڭدىكىچۇ ئۇنىڭدىن تۇغقانلىرىغا، ئۇنىڭدىكى قوشنىلىرىغا، ئۇنىڭدىكى مۇنداقچۇ قىلىش. بۇ سەدىقە بېرىشنىڭكى ئۆزىدىكى نېمە بۇ؟ پىرىنسىپ. بۇ بىر ئۇسۇل. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇ يەردە؟ سەن يېقىن تۇغقىنىڭغا قوي. دېدى. دېدى ئەبۇ تەلھە، دېدى ئەبۇ تەلھە، قىلىمەن يا رەسۇلاللا، شۇنداق ھەم يېقىن تۇغقىنىمغا قويۇۋاتاي، بېرىۋاتاي بۇنى، دېدى. شۇنىڭ بىلەن تەقسىم قىلدى بۇ بەيرۇھا دېگەن بۇ باغنىڭ ئۆزىنى ئەبۇ تەلھە ئۆزىنىڭ يېقىن تۇغقانلىرىغىچۇ تەقسىم قىلىپ بەردى. ۋە ئۆزىنىڭكى تاغىلىرىنىڭ ئوغۇللىرىغىكى نەۋرە تۇغقانلىرىغا، نەۋرىلىرىگە، يەنى ئۆزىنىڭكى نەۋرە تۇغقانلىرىغا نېمە قىلىپ بەردى؟ مانا ئۇنىڭ ئۈچۈن بەردى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، لەن تانالۇل بىررە دېگەن ئايەتتىكى مەزمۇننى ساھابىلەرنىڭكى ئىجرا قىلىپ، مانا ئۆزىنىڭكى ئەمەلىيىتىگە كۆرسىتىش ئارقىلىق تەپسىر قىلىشتا مۇشۇنداق نېمە قىلغان؟ تەپسىر قىلغان. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئايەت نېمە قىلغان بولىدۇ؟ تەپسىر قىلغان بولىدۇ. ئۇنىڭدا توغرا، ئۇنىڭ مەنىسىنى چۈشەندۈرۈپ دەيمىز. ئەمما ئەمەلىيەتتە بۇنى قىلسىڭىز، ئاندىن كېيىن بۇ تەپسىر بولىدىغان گەپ. بۇ تەپسىر بولىدىغان گەپ. دېدى ئابدۇللا ئىبنى يۈسۈپ ۋە راۋھ ئىبنى ئۇبادە، زالىكە مالۇن رابىھۇن دەپتۇ. مانىدا. ئانىدا بىخ دەپ باركەن، مانىدا ئۇ بىخ دېگەن رىۋايەت يوقكەن، ما ئادەمنىڭكىدە. دېدى ئىمام بۇخارىي ھەدىس بايان قىلىشىغا يەھيا ئىبنى يەھيا. دېدى ئۇ يەھيا، ئوقۇدۇم مەن ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھىگە بۇ ھەدىسنى ئوقۇپ بەردىم. ئوقۇپ بەرسەم، دېدى، نېمە دېدى؟ مالۇن رابىھۇن دەپتۇ ئىمام مالىكنىڭكىدە. بۇ يەردە زاكى دېگەن گەپ يوق. يا بىخ دېگەن گەپ يوق. زالىكە مالۇن رابىھۇن. نېمە؟ زاكى يوق. مالۇن رابىھۇن دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە مەن بۇنى قويۇۋەتتىم، ئاللا ئۈچۈن سەدىقە قىلىۋەتتىم دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، مالۇن رابىھۇن دەپتۇ. يۇقىرىقى ھەدىستىكىدەك، مانا بىخ ياكى بولمايدۇ زاكى دېگەن گەپنى شۇ دېمەپتۇ ما رىۋايەتتە. دەيدۇ. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. شۇنىڭ بىلەن قىلدى. مانا ئەبۇ تەلھە بۇ بەيرۇھا دېگەن بۇ باغنىڭكى ئۆزىنى مانا ھەسسان ئىبنى سابىت، ئۇبەي ئىبنى كەئب رازىياللاھۇ تائالا ئەنھۇغىچۇ قىلدى. چۈنكى بۇلار يېقىن تۇغقان، نەۋرە تۇغقانلار ئىكەن. ۋە ھالبۇكى مەن بولمىسا ئەبۇ تەلھەگە نېمە ئىدىم؟ يېقىن تۇغقانتىم. چۈنكى مېنىڭ ئۆگەي ئاتام. دەيدۇ ئەمدى. ۋە قىلمىغان دېدى. قىلمىدى بۇ ئەبۇ تەلھە مەن ئۈچۈن بۇنىڭدىن ھېچقانداق بىر نەرسە قىلمىدى. چۈنكى ماڭا يېقىن تۇغقان دەپتۇ، ئەمما ئايالىنىڭ بالىسى، ئۆزىنىڭ ئۆگەي بالىسى، شۇنداق بولسا بىر تۇغقان. لېكىن ئەسلى تۇغقانچۇ ئەمەس. چۈنكى ئۇ ئەنەس ئەبۇ تەلھەنىڭكى سۈيىدىن كەلگەنچۇ ئەمەس. شۇڭا ئەبۇ تەلھە بۇ بەرمىگەن گەپ. ئەمما ئەنەس شۇ ۋاقىتتا شۇنداق ئويلاپ كەپتۇ ئەمدى. ماڭا بەرمىگەنتى دەيدۇ. يېقىن تۇغقان دەپ ھېسابلىماپتۇ. يەنە ئاللا تائالا دېدىكى، قۇل فەئتۇ بىتتەۋراتى فەتلۇھا ئىن كۇنتۇم سادىقىن دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. مانا بۇ ئايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا قانداق تەپسىرلىدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېسىلە، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، كەلتۈرۈڭلار سىلەر، تەۋراتنى نېمە قىلىڭلار؟ كەلتۈرۈڭلار. كەلتۈرۈپ سىلەر ئۇنى ئۈچۈن تىلاۋەت قىلىڭلار، ئەگەر سىلەر دېگەن گېپىڭ ئۆزىدە راستچىل بولساڭلار. دېگەن نېمە بۇ؟ ئايەت. بۇ يەردە ئەمدى دېدىلەر، كەلتۈرۈڭلار دەپ بۇ خىتابنىڭ ئۆزىنى شۇ مەدىنەدە ياشاۋاتقان يەھۇدىيلارغىچۇ دېگەن گەپ. يەھۇدىيلارنىڭكى ئۆزىگىچۇ دېگەن گەپ. مانا يەھۇدىيلارنىڭكى ئۆزى دېگەندىن كېيىن ئۇ ۋاقىت ئۆزىدە بۇ يەھۇدىيلار نېمە قىلغان؟ ۋاي، تەۋراتتا يوق دېگەن. دېگەندىن كېيىن، ئەمدى تۆۋەندە كېلىدۇ. دېگەندىن كېيىن، ئانداق بولسا تەۋراتتا بارمۇ دەپ قاراپ بېقىڭلار دېگەن. دېگەندىن كېيىن ئۇنى يوق دېگەن. ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلىپ ۋەھىي ئارقىلىق بۇنى ئەسلى، ئاشۇ تەۋراتنىڭ ئۆزى ئەسلى ئاللادىن چۈشكەن ۋاقتىدا بۇ بار دەپ بولىدۇ، بىلىدۇ. چۈنكى تەۋراتنىڭكى ئۆزى مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن بولۇپ، ئۇنىڭدىن كېيىن كەلگەن پەيغەمبەرلەرنىڭكى ئاساسىي ھەممىسى تەۋراتقا ئەمەل قىلىدۇ. تەۋراتقا نېمە ئەمەل قىلىدۇ؟ ئۇ تەۋراتنىڭكى چۈشۈشى، ئۇنىڭ ئىچىدە مانا پۈتۈن ئاشۇ ئىمان، ئېتىقاد، ئەھكام، شەرىئەت ھەممىسى شۇ بار. بۇنى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. بىلگەندىن كېيىن شۇ يەھۇدىيلار سوراپ كەلگەن مەسىلىدىكى زىنا مەسىلىسىنىڭ ئۆزىدە ئۇ يەردە رەجىم قانۇنىنىڭ ئۆزى شۇ بار. بار بولغاندىن كېيىن، بۇ يەردە شۇنى دەيدۇ ئەمدى. ئۇنى يوق دەپتۇ ئەمدى ئۆزگەرتىش شۇ ئەمدى. ئۇلار يوق دەپ تۇرۇۋالىدۇ. بار تۇرسىمۇ يوق دەپ تۇرۇۋالغان گەپ. بۇنى ئىسپاتلاش ئۈچۈن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئۇنداق يەھۇدنى ئەكېلىش، يەنى مەن تەۋراتنى ۋە ئوقۇپ باق دەيدۇ ئەمدى. مۇشۇ ئۈچۈنكى ئايەت. ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن، يەھۇدىيلار كەلدىلەر، ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر ئادەمنى، ئۇلاردىن بولغان بىر ئادەمنى ۋە بىر ئايالنىچۇ ئېلىپ كەلدىكى، ھەر ئىككىلىسى نېمە قىلغان؟ زىنا قىلغان. ھەر ئىككىلىسى زىنا قىلغان بىر ئادەمنى نېمە قىپتۇ؟ ئېلىپ كېپتۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، ئەمدى زىنا قىلدى ماۋۇ، يا مۇھەممەد، سەن مۇشۇنىڭكى ئۆزىنى سەن بىر تەرەپ قىلىپ بەرگىن، دەپتۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كەلگەندىن كېيىن يەھۇدىيلار بىلەن تىنچلىق كېلىشىم تۈزەپ ۋە ئۇنىڭدىن باشقا قەبىلە بىلەن تىنچلىق كېلىشىم شۇ تۈزگەن. تۈزەش ئارقىلىق بىر-بىرىمىزگە ھۇجۇم قىلىشمايمىز، بىر-بىرسىگە دۈشمەن بولۇشمايمىز، بىر-بىرىمىزگە ياردەملىشىمىز، ئورتاق ياخشى ئۆتىمىز، قوشنىدارچىلىق قىلىپ ئۆتىمىز. ئۆتۈش ئارقىلىق بىر-بىرسىگە ھۇجۇم قىلسا، بىز ئۇنىڭ ئۈچۈن ياردەمچى قىلمايمىز، ھېچقانداق تەرەپچى تۇتمايمىز، دەپ مۇشۇ كېلىشىمنى قىلغان. كېلىشىمنى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار، ھە، ماقۇل دەپ شۇ كېلىشىم ئاساسەن بۇلار نېمە قىلغان؟ شۇ ياشىغان. بۇ نېمە قىلغانتى؟ ياشىغانتى. ئەمدى ياشىغاندىن كېيىن بۇ ئەھلى زىممەتمۇ ئەمەسمۇ، بۇنىڭ ناھايىتى جىق نېمە بار. ئەگەر ئىسلامىي دۆلەتنىڭكى، ئىسلامىي دۆلەت بولغان بولسا، ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى بولۇپ بىر ئەھلى كىتاب، يەھۇدىي يا بىز ياشىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭغا ئىسلامىي ھاكىمىيەت قانداق قىلىدۇ؟ ئىسلامنىڭكى ھۆكمى بويىچە، قۇرئان ھەدىسنىڭكى ھۆكمى بويىچە ئەمەل قىلىپ، شۇنىڭ بويىچە ھۆكۈم قىلامدۇ؟ ياكى بولمايدۇ، ئۆزى ئېتىقاد قىلىۋاتقان شۇ دىندىكى، شۇ دىنىغا ئاساسەن نېمە بولغان بولسا، شۇنىڭغا ھۆكۈم قىلىپ، شۇنى قىلىپ بېرەمدۇ؟ ياكى بولمايدۇ، ئۇنداق ئادەملەرنىڭ ئۆزى، ياق، بىز نېمە قىلمايمىز، سەن بۇ مۇسۇلمان بولمىغاندىكىن، سەن ئۆزۈڭ قانداق قىلساڭ قىل دەيمىز، دەيمىزمۇ دېگەنلىكنىڭكى مەسىلىسىدە، بۇ يەردە نېمە بار؟ فۇقاھا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ چوڭ بار. بەزىلىرى كەلگەندىن كېيىن ئۇ چاغدا بىز ئىجرا قىلىمىز قۇرئان ھەدىس بىلەن دەيدۇ. بەزىلىرىمىز ياق، ئۇ بىزگە ئايرىم قىلمىغاندىن كېيىن بىز ئىجرا قىلمايمىز. چۈنكى ئۇ ئىسلامىي ھاكىمىيەت، ئىسلامىي ئەھكامنى ئىجرا قىلىشتا ئۇ بىر مۆمىن مۇسۇلمانغا قارىتىلغان گەپ. بۇنى ئىجرا قىلغاندىن كېيىن بۇنىڭغا ساۋاب بولىدۇ. ئۇ ئىجرا قىلىنغان ئادەمنىڭكى ئۆزى، يەنى جىنايەتچى ئۇ يەرگە كەلسە، ئۇنىڭ ئىمانىغا ئاساسەن، مەن خاتا قىلىپ قالدىم دەپ ھاكىمىيەتنىڭ ئالدىغا كەلدى، سوتنىڭ. سوتنىڭ ئالدىغا كەلگەندىكى سوتنىڭ ئۆزى قۇرئان ھەدىس بىلەن سوتلاپ، ئۇنى قاندىكى بۇنىڭغا ئا ئادەمنىڭ ئۆزىمۇ ئېتىقادتا ساۋاب بولىدۇ دەيدۇ. ساۋاب بولىدۇ دېگەندە ئۇنىڭ ۋۇجۇدىدا ئىمان بار. ئىمان بولغاندىكى بۇ ئېتىبارەن بۇ يەردە ھۆكۈمچى بۇ يەردە چۈشىدۇ. ئەمما ئا ئەھلى كىتابنىڭ ئۆزى ۋۇجۇدىدا ئىمان يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئۇنداق ئىجراچۇ قىلىنمايدۇ دەيدۇ. يەنە بەزىلەرنىڭكى ئۆزى، ياق، ئۇنىڭ ئۈچۈن قىلىمىز. چۈنكى بۇ ئەھلى كىتابنىڭ ئۆزى زىممىي دەپ قارىلىنىپ، زىممىي بولغاندىكىن، يەنى، ئىسلام ھاكىمىيىتى بىلەن بۇ ئەھلى كىتابنىڭكى ئوتتۇرىسىدا كېلىشىم بار. يەنى ئەھدى بار. ئەھدىنىڭ ئۆزى نېمە؟ ئۇلار ئىسلام ھاكىمىيەت دەيدىكەن، سەن بىزنىڭ پۇقرايىمىز بولسا، سەن بۇنىڭغا قارىتا سەن ما ئىسلامىي دۆلەتكە باج تۆلەيسەن. باج تۆلىگەندىن كېيىن شۇنىڭ قارشىلىقىدا بىز سېنىڭكى مېلىڭنى، جېنىڭنى مانداق قوغداپ بېرىمىز. قوغداپ بەرگەندىن كېيىن ساڭا ھېچقانداق بىر دۈشمەن، ئۇ ساڭا تاجاۋۇز قىلالمايدۇ، سېنى بوزەك قىلالمايدۇ، مېلىڭنى ئوغرىلىيالمايدۇ، سېنى ئۆلتۈرەلمەيدۇ. بىز شۇ ئىشنى قىلىمىز دەپ كېلىشكەن بولىدۇ. كېلىشكەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاشتاق كەلگەن بولسا، بىز ئۇنىچۇ شۇ نېمىدە؟ ئىسلام دىنىمىزدا شەرىئەتتە قانداق بولغان شۇ ھۆكۈم قىلىمىز، شۇنى ئىجرا قىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولسا، بۇ يەھۇدىيلار نېمە ئېيتتى؟ بۇنىڭدا بىر ئىختىلاپ بار ئەمدى. شۇنىڭ بىلەن ئىككى زىناكار ئادەمنى ئېلىپ كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، كيف تفعلون بمن زنى منكم؟ قانداق قىلىتىڭلار سىلەر، قىلىسىلەر، ئاندا بىر كىشىلىك زىنا قىلدى سىلىدىن. سىلىدىن زىنا قىلىپ قالغان بولسا، مەن كېلىشتىن ئالدىدا بۇرۇن سىلەر قانداق قىلدىڭلار؟ ياكى يەنە بىر رىۋايەتتە قانداق ئەمەل قىلدىڭلار؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە قانداق قىلدىڭلار دېگەننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى بىلمەي سورىغانلىق ئەمەس، ئۇنى بىلىدۇ. ئۇنى بىلگەندىن كېيىن شۇ بىلىپ تۇرۇپ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى رەسمىي ئىقرار قىلغۇزۇپ، ئاندىن كېيىن بىر مەن ھۆكۈم قىلاي دەپ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپنى سورىغان گەپ. ئۇ ئۇقماي تۇرۇپ سورىغانچۇ ئەمەس. شۇڭا دېدى ئۇلار، يەنى ئۆزگەرتكەن يېرى شۇ. ئۇلار دېدىكى، نۇھەممىمۇھا ۋە نەضرىبۇھۇ، نۇھەممىمۇھۇما ۋە نەضرىبۇھۇما دېدى. مانا بىز، مانا ئۇ ئىككىسىنى، ئاشۇنداق زىنا قىلىپ قالغان بولسا، بىز ئۇ ئىككىسىنىڭكى ئۆزىنى، مانا نېمە قىلىمىز؟ ئۇنى يۈز كۆزىنى قارا لايدا، رەڭدە بويايمىز. لايدا بويايمىز دەيدۇ. ھەممەمە يۇھەممىمۇ دېگەن، يەنى ھەمىم دېگەن قاپقارا لاينىڭكى ئۆزىنى سۈركەپ، يۈز كۆزلىرىگە ئاپىرىپ، مانا ئىككى زىنا قىلغۇچى ئادەم بۇ، دەپ ئېشەكنى يەنە تەتۈر مىندۈرىدىگەن دېگەن بارغۇ. يەنە ئاشتاقچۇ قىلىمىز. ۋە ئۇ ئىككىسى ئۇرىمىز. ئاشۇنداق يۈز كۆزىنى قاپقارا بوياپ، لايدا. شۇنداق قىلىش ئارقىلىق بۇنى كوچىغا سازايى قىلىپ ئۇرۇپ، مۇشتاقچۇ قىلىمىز دەپتۇ. مۇشتاق قىلىمىز دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تاپالمايسىلەر تەۋراتتا، رەجىمنى تاپالمايسىلەر. يەنى سىلەرگە چۈشكەن، مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تەۋراتتا رەجىم يوقمۇ؟ تەۋرات تاپالمامسىلەر، يەنى تەۋراتتا رەجىم قىلىش دېگەن، بۇنى تاپالمامسىلەر؟ ئۆلتۈرۈش دېگەن گەپ ئەمدى. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىلىسى، يەنى توي قىلىپ بولغان، بىر قاتاردىن ئەرگە تەگكەن بىرسى، ئاشۇ توي قىلىپ بولغانىكەن، يەنى مۇھسىن. بولمىسا ئۇ مۇھسىن ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇنى رەجىم قىلىش. ئەمما ئۇنى توي قىلماي، ئاشۇنداق زىنا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىش؟ دەررۇ ئۇرىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار، تاپالمايمىز، ئۇ تەۋراتتا ھېچقانداق بىر نەرسە تاپالمايمىز دېدى. دېگەندىن كېيىن ئۇلارغا ئابدۇللا ئىبن سالام دېدى، يالغان ئېيتتىڭلار، كەلتۈرۈڭلار تەۋراتنى، ئۇنى تىلاۋەت قىلىڭلار، ئەگەر راستچىل بولساڭلار. يەنى تەۋراتتا يوق دېگەن بولسا، تەۋراتنى ئوقۇپ بېقىڭلار، ئەكېلىڭلار تەۋراتنى، دەپ شۇنداقچۇ دەيدۇ. شۇڭا ئۇلار ئەكەلدى تەۋراتنى، مانا، ھەممە ئاقىل دەپ يۈگۈرۈپ، ئەكەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىغىچۇ قويدى. پەس قويدى. مانا شۇ تەۋراتنىڭ ئۆزى دەرس قىلىپ ئوقۇپ بېرىدىغان مىدراس. مىدراس دەيدىكەن، شۇ چاغدا دەرس ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى مىدراس دەيدىكەن. ئەسلى دەرس ئوقۇغان ئالەت دېگەن گەپ. مانا شۇ تەۋراتنى مانا قويدى، شۇ تەۋراتنى دەرس قىلىپ، يەھۇدىيلارغا دەرس قىلىپ ئوقۇپ بەرگەن ھېلىقى ھاھام. مىدراس كى ئۇ دەرس قىلىپ ئوقۇپ بەردى، بۇ مىدراس ئۇ تەۋراتنى ئۇلارغىچۇ نېمە قىلىپ بەردى، دەرس قىلىپ ئوقۇپ بەردى، ئۆزىنىڭكى ئالىقىنىنى مانا رەجىم ئايەتنىڭ ئۈستىگە قويۇۋەپتۇ. بۇ يەر قويۇۋېلىپلا، ئاندىن كېيىن نېمە قىلدى ئۇ؟ باشلىدى ئۇ. مانا ئوقۇيدۇ، ئانداق بىلمەسلىكى ئۆزى قولىنىڭ ما تەرىپىدە ۋە ئۇ قولىنىڭكى ئارقىدىكى ۋە ئايانى ئوقۇپتۇ، مايانى چوق قىلىپ قويۇپتۇ. بۇ يەرنى ئوقۇماپتۇ. شۇنداق ئوقۇپ، مۇشۇنداق قىپتۇ. قولىنى قويۇۋېلىپ. ۋە ئوقۇمىدى ئۇ، رەجىم ئايەتنى ئوقۇمىدى. يەنى بۇ يەردە تەۋرات دېگەن چوڭ بىر كىتاب. شۇنىڭ ئىچىدە شۇ يەرنى تېپىپ، ئاشۇ يەرنى تېپىپ، مەن تېپىپ، دەپ يا ئابدۇللا ئىبن تېپىپ، مۇنداق ئوقۇپ، مەن تېپىپ بېرىدىغان گەپ بۇ يەردە قىسقا ماۋۇ. شۇ يەردە ئايەتنىڭ ئۆزىنى ئۇلار ئەسلى ئوقۇماي تۇرۇپمۇ، باسماي تۇرۇپ، مانا ئوقۇسا بولغان گەپ، لېكىن ئەخمەق بولغاندىكىن، بۇ يەردە ئاپىرىپلا، ئاپىرىپ ئۇنى ئوقۇپ قالىدۇ دەپ، قولۇمدا يوشۇرۇپلا ئاپىرىپ مۇنداق ئوقۇغان گەپ. ئەمما تەۋراتنىڭ نېمىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇمايدۇ. قالغان ساھابىلەر ئوقۇمايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاشتاقچە ئوقۇش باشلىدى. ئۇنىڭكى تارتتى، ئۇ ئۆزىنىڭكى قولىنى ھېلىقى رەجىم ئايىتىدىن تارتتى. تارتقاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بۇ؟ ياكى بولمايدۇ، ئابدۇللا ئىبن سالام، نېمە بۇ؟ دېدى. پەس ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدىلەر، ئۇلار شۇ ئىشنى كۆرۈۋىدىلەر، دېدىلەر ئۇلار. مانا، نېمە دېدى يەھۇدىيلار؟ مانا بۇ ئايەت رەجىم. رەجىم ئايىتى بۇ، دېدى. شۇڭا بۇيرۇلدى. بۇ ئىككىسىنى ئاندىن كېيىن رەجىمچۇ قىلىندى. مانا يېقىنراق بىر جايدا، مانا جانازا ئوقۇيدىغان جايغا يېقىنراق بىر جاي باركەن، مەسچىتنىڭ قېشىدا، مەدىنەنىڭ شۇ مەسچىت نەبەۋىنىڭ قېشىدا جانازا نامىزى ئوقۇيدىغان ئايرىم بىر يەر باركەن. مەسچىتنىڭ سىرتىدا. شۇ يەرگە ئاپىرىپ، شۇ يەرگە يېقىن بىر يەرگە ئاپىرىپ، ئاندىن ئىككىسى نېمە قىلدى؟ ئۇنى رەجىمچۇ قىلىندى. شۇڭا كۆردۈم مەن بۇ ئايالنىڭكى ھەمراھسى بولغان يەنە ئەرنى دەيدۇ. مانا ئېگىلىدۇ. بۇ ئەر شۇ ئايالغا نېمە قىلىدۇ؟ ئېگىلىدۇ. ئەمدى تاشلاپ ئۇرغاندىن كېيىن ئۇ چاغدا قانداق قىلغان گەپ؟ ئۇ تاشنىڭكى ئۆزى ئۇ بەدەنگە تېگىپ ئاغرىيدىغان گەپ. ئاغرىغاندىن كېيىن بۇ ئەرنىڭ ئۆزى ئايالغا ئىچى ئاغرىپ كېتىپ، شۇ مايىل توسۇپتۇ. ھالىتىكى ساقلايدۇ بۇ ئەر، شۇ ئايالنى تاشتىن شۇ ساقلايدۇ. ساقلاپ، ۋاي تاش تەگمىسۇن دەپ ئاشتاق قالغىنى كۆردۈم. يەنى دېمەك، بۇ ئىككىسى ئانداق ئىش. ئەرنىڭ ئۆزى ئۇنىڭغا مايىل بولۇپ، مەن ئاشتاق قاندىكىن، يەنى دېمەك، بۇ ئىككىسى رەسمىي رەجىم، نېمە، زىنا قىپتىكەن. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئانداق، يەنى ئەر ئايالداشلىق ئۇنداق بىر ئىش نېمە قىلمىسا، ئۇنداق نېمە بولمايدۇ ئۇ. ئۇ ئۇنداق ھېلىقى بىرسىگە ئۇنداق مايىل بولۇپ، ئانى مەن دەپ، ئەر كىشى ئۇنى قوغدايمەن دەپ ئۇنداق قىلمايدۇ. مۇشۇنداقچۇ ئىش بولغانتى، دەيدۇ. مانا بۇ يەردىكى قۇل فەئتۇ بىتتەۋراتى فەتلۇھا ئىن كۇنتۇم سادىقىن دېگەن ئايەتنىڭكى تەپسىرى مۇشۇ ئەھۋالدا مانا چۈشكەن. مۇشۇنداق تەپسىرچۇ قىلىمىز بۇنى، دەيدۇ. ئەمدى يەھۇدىينىڭكى مانا ئالامىتى، مانا قىلىدىغان ئىش مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا، يەنى بۇنىڭدىن 1400 يىلنىڭ ئالدىدا تەۋراتنىڭ ئۆزىنى مانا مۇشۇنداق نېمە قىلىپ، ئەمەلىيەت بولسىمۇ، بۇ بولغان نەرسىنى يوق دەپ ئىنكار قىلىدۇ. ھېچكىم، بىز مۇسۇلمانلار قۇرئانى كەرىمدە بىلىپ تۇرۇپ، بىر ئادەم ئۆزى ما ئايەتنىڭ ئۆزى بۇ يەردە ھۆكۈم يوق دېيەلمەيدۇ. بۇ يوق دېيەلمەيدۇ. ئەمما بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى مانا ئىمان ئېيتتىم دېگەن بىلەن بۇلارنىڭكى ئېتىقادى شۇ. ئاجايىپ ناچار. مانا شۇنداق. ئەمدى بۇ يەردە رەجىم مەسىلىسىنىڭ ئۆزىدە بەزى كىشىلەر، بۇ يەردە ئىسلام دىنىمىزدا رەجىم يوق. رەجىمنىڭكى ئۆزى تەۋراتتا بارتى. تەۋراتتا ئاندىكى شۇ تەۋرات بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ تەۋراتتىكى ئاشۇ ھۆكۈمگە ئاساسەن بۇنىچۇ ئىجرا قىلغان. بۇ دىنىمىزدا نېمە يوق؟ مانا، ھېچ نېمە يوق؟ بۇ يەردە رەجىمچۇ يوق دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمما بۇنىڭ جىلتچۇ بار. ئەززانىيەتۇ ۋەززانى فەجلىدۇ كۇللە ۋاھىدىن ما دېگەن بۇ جىلت بار. ئەمما بۇ يەردە رەجىم يوق دەپ، مانا بەزى ھېلىقى ئوبدان بولمىغان ئادەملەرنىڭ ئۆزى مۇشتاق گەپنى چۇ قىلىدۇ. بۇنى چۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئاياللارنى، ئەر ئايالنىڭ ئۆزىنى ئۆلتۈرۈش، تاشلاپ ئۆلتۈرۈش دېگەن گەپ يوق دەپ مۇنداقچۇ تۇرۇۋالىدۇ. بۇ يەردە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە سېنىڭ تەۋرىتىڭ قانداق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەر زادى تەۋراتتا بار. تەۋرات بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ئۆزىنىڭكى ئاللا تائالانىڭ ۋەھىي قىلىشى ئارقىلىق بۇ ئايەتنىڭكى، بۇ قىلىقنىڭ ئۆزى چۈشكەن. چۈشكەندىكى بۇنىڭكى ئاندىن ئۆزى بىلسىمۇ، بۇنىڭكى ئۆزىنى مات قىلىش ئۈچۈن ئۇنىڭكى پسىخولوگىك ئەھۋالى، مانا ئۇلارنىڭكى روھىي ئەھۋالى ئاشۇنداق بۇزۇق بولغاندىكىن، بۇنى رەسمىي مات قىلىش ئۈچۈن بۇ گەپنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. كۇنتۇم خەيرە ئۇممەتىن ئۇخرىجەت لىنناسى دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. بولدۇڭ سىلەر بىر ئۇممەتنىڭكى ياخشىسى بولدۇڭ، لېكىن چىقىرىلدى ئۇ ئۇممەتنى ئىنسانلار ئۈچۈن. ئىنسانىيەت ئۈچۈن چىقىرىلغان ئۇممەتنىڭكى ئەڭ نېمە بولدۇڭلار؟ ياخشىسى بولدۇڭلار دەيدۇ ئەمدى. ئەمدى كۇنتۇم دېگەن، مانا ھەممىمىز بىلىمىز، كانا، كانۇ، كانەت، كانەتا، كۇننە. كۇنتە، كۇنتۇما، كۇنتۇم. بۇ نېمە ئۇ؟ كۇنتۇم دېگەن بۇ ھېلىقى مازى بولۇپ، ئۆتكەنكى زاماندىكى قىلىقنى بىلدۈرگەن بولۇپ، بۇ جەمئىي مۇزەككەر. بۇ نېمە؟ خىتاب. يەنى خىتاب كىمگە؟ شۇ مۇتەكەللىم بار يەرنىڭ ئۆزىدىكى ئادەملەرگە خىتاب قىلىدىغان بۇ جەمئىي. بولدۇڭلار دېگەن نېمە بولدى بۇ؟ بۇ ناقىس. شۇنداقمۇ ناقىس؟ ناقىس بولغاندىن كېيىن، چۈنكى كۇنتۇم دېگەن گەپنىڭ ئۆزى كانە دېگەن ئىسمى، تۇم دېگەن پائىل، يەنى بۇ ئىسىم بولىدۇ. خەيرە ئۇممەتىن دېگەن ئۇنىڭكى خەبىرى بولىدۇ. يەنى مۇبتىدا خەبەر. ئۇنداق بولغاندىن كېيىن كانىنىڭ ئۆزى مۇبتىدا خەبەرگە كىرىدۇ. نېمە دېگەن گەپ؟ كانە زەيدۇن قائىمەن دېگەن گەپ. بولدى، زەيد ئۆرە تۇرغۇچى بولدى، نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە ئوقۇيمىز، ئەپئالنىڭ ئارقىسىنىڭ ئۆزىدە. بۇ يەردە كانە جۈملىگە كىرىپ، شۇ جۈملىنىڭكى نىسبىتىنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ خەبەرنىڭكى مۇبتىداغا سابىت بولغان زاماننىڭ ئۆزى نېمە قىلىدۇ، ئۇنى مانا بىلدۈرىدۇ. مەسىلەن، زەيد قائىم دېگەن زەيد ئولتۇرغۇچى دېگەن گەپ. قاچان بولدى، بولمىدىمۇ، بولامدۇ، ئۇنىڭ نېمە يوق. ئەمما بولغانلىقى راست. لېكىن كانە كىرگەن ۋاقىت ئۆزىدە مانا ئۇنىڭكى زامانى بىلدۈرىدۇ. نېمە دېگەن گەپ؟ يەنى زەيدنىڭكى ئۆزى ئۆتكەن زاماندا ئۆرە تۇرۇۋاتىتتى. ئۆرە تۇرۇشنىڭ ئۆزى ئۆتكەنگە گەپ قىلىشتىن بۇرۇنچە بولغان بۇ ئىش بۇ دېگەنچە گەپ بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ما ئايەتنىڭ ئۆزىدە مانا بولدىڭلار سىلەر. مانا ئىنسانىيەتكە چىقىرىلغان، يەنى ئىنسانىيەتكە چىقىرىلغان ئەڭ ياخشى كىشى بولدۇڭلار. بۇ بولدۇڭلار دەيدۇ. بۇ كىم دېسە، بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز، مۇپەسسىر ۋە مۇشۇ سەلەپ ئۆلىمالىرىنىڭ ئۆزى، بۇ يەردە خىتابنىڭ ئۆزى مۇھاجىرلار. چۈنكى مۇھاجىرلار مانا مەككىدە ياشاۋاتقان ئۆي ۋاق، پۇل ۋاق، ھەممە نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى تاشلاپلا، مەيلى ئەر ئايالنى، ئايال ئەرنى، شۇنداق ياخشى تۇرمۇشنى ئاللانىڭ دىنى دەپ تاشلاپ ھىجرەت قىلغان كىشىلەر. ھىجرەت قىلغان كىشى بولغاندىكىن بۇنىڭ بىلەن بۇلار مانا ئەڭ ياخشى كىشىچۇ بولدى. بۇنچە ياخشى كىشى بولدى. ياخشى كىشىنى پۈتۈن ئىنسانىيەتكە ياخشى كىشى بولۇپ چىقىرىلدى. ئۈلگە بولدى، نەمۇنە بولدى بۇ كىشىلەر. مانا بۇنى، بۇ بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇلىچۇ مۇراد دەيدۇ. يەنە بەزىلەر ساھابىلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى؟ ساھابىلەر نېمە؟ مۇراد بۇ يەردە. مەيلى مۇھاجىر بولامدۇ، مەيلى ئەنسار بولامدۇ، ھەممىسى شۇ بۇ يەردە شۇنى مەقسەتچۇ قىلىمىز دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەسھابلىرىنىڭ ئۆزى ئىنسانىيەتنىڭكى ئىچىدە چىققان، ئۇنىڭكى مىسلى ئوخشاش بىر، ئۇنىڭغا ئوخشايدىغان بىر مىسلىچۇ تېپىلمايدۇ. يەنى ئۇنى نېمە دەپ ئاتىلىدۇ ئۇنى؟ جىلى فەرىد، مانا يەككە يېگانە ئىنسان نېمە بۇ خەلق دەپچۇ ئاتىلىدۇ. مانا بۇنىڭكى ئاشۇ، مانا دىنىمىزنى دەپ، ئىسلامنى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دەپ، مانا بۇلار قانداق كۈننىچۇ كۆرمىدى، قانداق ئىشنىچۇ قىلدى، بۇنىچۇ ئوقۇدۇق. مانا، كىتابۇل جىھاد، ئۇنىڭ كىتابۇل ماغازى، كىتابۇل ماناقىبتا. مانا ئاشۇنداقچۇ قىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن ئومۇمىيسى مۇشۇنداق. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاللا تائالا پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ھەممىسىگە بۇ نېمە ئەڭ ياخشى ئىنسان بۇلار دېدى دەيدۇ. ئەمدى يەنە بىرسىگە، يەنە بىر چۈشەنچىدە، بۇ يەردە ئىنسانىيەتكە چىقىرىلغان ئەڭ ياخشى كىشى دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ يەردە خىتابنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزى ساھابە ياكى مۇھاجىر بولسىمۇ، ئەمما ئۇنىڭدىن كېيىن كەلگەن، يەنى بۇ يەردە كىم؟ مانا ئۇممەتى مۇھەممەد ئىجابىيە. يەنى ئىجابەتى نېمە، ئىجابەت ئۇممەت. يەنى ئۇممەتنىڭ ئىچىدىكى ئىجابەت قىلغان بىر ئۇممەت ئىككى. بىرسى ئۇممەتى دەۋەت، يەنە بىرسى ئۇممەتى ئىجابەت. ئۇممەتى دەۋەت دېگەن، مانا پۈتۈن مۇسۇلمان بولغان، بولمىغان كاپىرنىڭ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋىتىنىڭ ئىچىگە كىرگەن بىر ئۇممەت. ئەمما ئۇممەتى ئىجابەت شۇنىڭ ئىچىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋىتىگە ماقۇل دەپ مۇسۇلمان بولغان كىشىلەر. بۇ قىيامەت كىشىلىك. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى بۇ كۇنتۇم دېگەن، يەنى بۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىدەك، مانا قىيامەتكىچە ئاشتاق مۇسۇلمانلارنىڭ ھەممىسى مۇشتاقچە ئۆتىدۇ. ئۆتكەندىكى بۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ ھەممىسى خىتاب قىلىقلىق. يەنى مۇسۇلمانلارنىڭكى ھەممىسى قالغان ئىنسانىيەتكە ئۈلگە بولىدىغان، مەيلى ئەخلاق، مۇئامىلە، ھەرىكەت، گەپ-سۆزنىڭ ھەممىسىدە بۇ يەردە نېمە بولىدىغان؟ ئۈلگە بولىدىغان كىشىلەر بۇلار. بۇنى نېمە؟ ئۈلگە بولىدىغان كىشىلەر، نەمۇنە بولىدىغان كىشىلەر. مانا بۇ ھەر قانداق تەرەپتە، ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە ياخشىنىڭ ئالدىدا تۇرىدۇ بۇلار. شۇنىڭغا قالغان يەنە ئىنسانلار نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قاراپ ئۆگىنىدۇ. شۇڭا ئاللا تائالا بۇنى مۇشتاق قىلغان دەپ داڭلاۋاتىدۇ. دەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئايەتنىڭكى بۇ مەزمۇنى مەن ئەڭ ياخشىسى مۇشۇ ئۈچىنچى قېتىم دېگىنىچۇ ئەڭ ئاخىرقى شۇ. شۇڭا ھەر قانداق بىر مۆمىن مۇسۇلمان مەيلى قەيەردە ياشىسۇن، بۇ ئۆزى بىلەن كەتمەيدۇ. مانا ئېنىق بىلىش كېرەك. مەن نېمىتىم، خەقلەر ئىشىم يوق. مەن ئۆزۈم بىلسەم ئۇنداق ئىش يوق. سىز مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ياشاڭ ياكى مۇسۇلمان بولمىغان يەردە ياشاڭ. سىز ئۇ يەردە جەزمەن ئىسلام دىنىنىڭ ئۆزىنى ئۇ يەردە تەمسىل قىلىسىز. ئۇ يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزى سىزدىكى مۇسۇلمان دېگەندىن كېيىن، ئۇ، ھە، مۇسۇلمان دېگەن ئادەم مۇشتاق بولىدىكەن. ھە، قانداق ئادەم دەپ ھەممىمىز دەيمىز. مەسىلەن، ھازىرغۇ ئەمدى ھەممە ئادەم ئۇقىدىغان بولۇپ كەتتىغۇ، يەھۇدىي، ناسارا، خىرىستىيان، بۇتپەرەس، ئۇنىڭدىن كېيىن ھىندۇ دېگەن. بۇرۇنقى دەۋرىمىزدە ئۇقمايتتى، مەسىلەن، كۆرۈشىمىز ئۇقمايدۇ، قانداق ئادەمدۇ دەپ. مەسىلەن، بىزنىڭ رايونلىرىمىزغا يا بىر يەرگە بىر يەھۇدىي بىر نەرسە ياكى خىرىستىيان كېلىپ، ھە، مۇشۇ ئىكەن بۇ. بۇلار يەھۇدىيغا ۋە خىرىستىيانغا تەمسىل قىلىدۇ دەيمىز. شۇنىڭكى نېمىسى دەيمىز، ھەيران، ھە، مۇشۇنداق، ھە، مۇشۇنىڭغا قاراپ، ھە، خىرىستىيان مۇشۇنداق بولىدىكەن، ما يەھۇدىي مۇشۇنداق بولىدىكەن، بۇتپەرەس مۇشۇنداق بولىدىكەن دەيمىز. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلارمۇ شۇ. ئۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى مەن ئايەگە بېرىپ قالدىم دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەرگە بارغان ۋاقىتتا ئىسلام دىنىمىزنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، مانا ئۇنى نەپرەتلەندۈرىدىغان ئۇنداق بىر قىلىقنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى كۇنتۇم خەيرە ئۇممەتىن ئۇخرىجەت لىنناس دېگەنلىكى بولماي، قانداق بولغان ئۇنىڭ ئەكسى بولۇپ، ئىنسانلار، ئىنسانىيەتتە چىققان ئەڭ رەزىل پاسكىنا ئادەملەر يەھۇدىيدەك ئاشۇنداق بولۇپ قالىسىلەر دېگەن گېپى. ئۇنىڭ ئۈچۈن مانا ھەر قانداق بىر مۇسۇلمان بولغان ئادەم، مەيلى بولۇپمۇ ئەمدى ئىسلام بار يەرنىڭ ئۆزىدىغۇ مەيلى، ئۇ ھەممىسى شۇنداق بولسىمۇ شۇنداق، ئەمما باشقا يەرگە بارغان ۋاقىت ئۆزىدىكى مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدىكى ۋەزىپە پەۋقۇلئاددە يۇقىرى. نېمە ئۇ؟ ھەر قانداق مەسىلىنىڭ ئۆزىدە ئىسلام دىنىنىڭكى نەمۇز، مەن مۇسۇلمان دېگەندىن كېيىن، مۇسۇلماننىڭكى پۈتۈن قىلىق، ئەخلاق، مۇئامىلە، ئىبادەت نېمىسى، ئىنساندەك ياشاش نېمىسى جەزمەن ئۇلىدا شۇ بولۇشى كېرەك. قانداق؟ ئايەتنىڭ ئاخىرىدا نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ تەئمۇرۇنە بىل مەرۇپ ۋە تەنھەۋنە ئەنىل مۇنكەر ۋە تۇئمىنۇنە بىللاھ دەپ، ياخشى ئۈممەتنىڭكى سۈپىتىنىچۇ مۇشۇ دەيدۇ. مانا مۇشۇنداق بولۇش ئۇلارنى نېمە قىلدى؟ ئەڭ ياخشى ئۈممەت قىلىپ چىقىرىلدى ئىنسانىيەتكە دەيدۇ. مانا ئۇ قانداق قىلىدۇ؟ مەرۇپ ئىشقا بۇيرۇيدۇ. مۇنكەر ئىشتىن توسىدۇ. ئاللاغا نېمە قىلىدۇ؟ مانا ئىمان ئېيتىدۇ. مانا دېگەندەك مۇشۇنداق بىر قانچە سۈپەت بار. مۇشۇ سۈپەتنىڭكى ئۆزى پۈتۈن ئۈممەتنىڭكى، پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئىچىدە ياخشى ئادەم بولۇشقا نېمە بولدى؟ سازاۋەر بولدى. شۇنىڭ سەۋەب بولدى دەيدۇ. ئۇنداق بولغاندا ياخشى بولۇش ئۈچۈن ئۆزى دىنىي ئېتىقاد قىلغان دىننىڭ ئۆزىنى مانا ئۆزى ئەمەلىيەتتە قىلىش بىلەن بىللە دەۋەت قىلىش كېرەك. دەۋەتچى قىلىش كېرەك. ئەمەلىيىتى، سۆزى، ھەرىكىتى، ئېغىز ئارقىلىق. بۇنىڭكى تىپىك مىسالى نېمە؟ مانا ئايەتتە دېگەندەك، مانا مەرۇپ ئىشقا بۇيرۇيدۇ. ئۇ مەرۇپ ئىشقا بۇيرۇيدۇ. ئۆزى قىلىپ بۇيرۇيدۇ دەيدۇ. ئۇنى ئاپىرىپ، ئۇنى قىلماي، ئۇنىڭ تەتۈرىنى قىلىپ، ئۇ يەرگە بېرىپ مۇسۇلمانلارغا، خىرىستىيان نېمە قىلىشقا بېرىپ، ئۇنى يالغان، ئالداش، بۇ ئىشنى قىلمايدۇ. قانداق قىلىدۇ؟ سەن ئۇنى قىلساڭ بولمايدۇ دەپ، ئۇنىڭ ئەخلاقى ياخشى بولۇپ كەتسە، تېخى ئۇنىڭدىنمۇ بەك ياخشى بولۇشى كېرەك. ھە، بۇنى دەيدۇ. مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بولۇپمۇ ئاياللار مەسىلىسى. ئەمدى ئەرلەرنىڭكى ئۆزىگە ئانچە بەك ھېلىقى مۇسۇلماننىڭ نېمىسى ئانچە دەپ بىلىنمەيدۇ. ئۇنىڭكى ساقالنى چىرايلىق قىلىش، بەزى كىيىم-كېچەك جەھەتتە، مەسىلەن، ئايرىم بىر مۇنداق بىر سىمۋول شەكلىدە ئۇنداق بولسىمۇ، ما ئاياللارنىڭ مەسىلىسى بەك ئېنىق بىلىنىپ كېتىدۇ. ئاياللارنىڭ بولۇپمۇ ھىجاب مەسىلىسىنىڭ ئۆزىدە، شۇنداقلا ھەر قانداق يەرنىڭ ئۆزىدە ياغلىقنى بېشىغا شۇنداق چىگىپ ماڭغان ئادەم، شۇنداقلا ئايال كىيىمنى كىيىپ، ئايالنىڭ ئۆزى بىز مۇسۇلمانكەنلا دەيمىز. ئۇنداق بولغاندىكىن ئەرلەر قارىغان ۋاقتىمىزدا مۇسۇلمانلارنىڭ، ئاياللارنىڭكى مۇسۇلمان بولۇپ، مانا شۇ ھىجاب بىلەن يۈرۈشنىڭكى ئۆزى شوئار جەھەتتە ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرىدۇ. ئەمدى ئەرلەرنىڭ شۇنداق، ئەرلەرنىڭكى ھازىر ئانچە پەرق قىلمايدىغان بولۇپ كەتتى. ئەمما ئاياللاردىچۇ، مانا مۇشۇ تەرەپتىن پەرق. بۇنىڭغا قارىتا ئاياللارنىڭ ئۈستىدىكى مەجبۇرىيەت ناھايىتى جىق. قىلىۋاتقان قىلىقىنىڭ ئۆزى كاپىردىن ئېشىپ ئۇنداق بولغان بولسا، ئۇنىڭغا قاراپ ئەتراپتا كاپىر نېمە دەيدۇ ئاندىن؟ خىرىستىيانلار، كۆردۈڭمۇ مۇسۇلماننى؟ مۇشۇنداق مۇسۇلمان بولسا، يالغان گەپ قىلىپ، ئالداپ، مۇشۇنداق گۆللەپ، خەقنىڭ ھەققىنى يېۋېلىپ، ئىشلىمەي، مەن ئاغرىق دەپ، ھېلى ھىيلە ئىشلىتىپ، باشتا قىلسا، بۇ قانداق مۇسۇلمان بولىدۇ دەپ، ئۇ چاغدا بۇنداق بىر ئادەملەرنىڭكى ئىسلام دىنىغا كىرىشكە توسالغۇ بولىدۇ. ۋە يەسۇددۇنە ئەن سەبىلىللا دېگەن ئايەتكە چۈشىدىغان گەپ. بۇ ئېغىر دەرىجىدە ئۇ. مەن ئايەتكە بېرىۋالدىم، مەن ئۆزۈم ياشىسام بولىدۇ، ئۇنداق ئىش يوق. سىز ئۇ چاغدا ئۇنداق ئىشىڭىز بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىن ئۇ ئەمەس. ئىسلام دىنىڭىز ئۇ ئەمەس. ناماز ئوقۇۋالدىم، ئىشلىدىم. ئۇ بىر گەپ، توغرا. ئۇ ناماز ئوقۇمىسا بولمايدۇ. ئۇ ئىسلام دىنىمىزنىڭكى، ئىسلامدا دېگەنلىكنى بىلدۈرىدىغان بىر نېمە ئۇ؟ بىر بەلگە. ئۇ بەلگە. ئەمما ئۇنىڭدىن باشقىچۇ، مانا مۇشۇنداق ئىشلار بار. بۇ ئىسلام بۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالادىن رىۋايەت قىلىنىدۇ. كۇنتۇم خەيرە ئۇممەتىن ئۇخرىجەت لىنناس دېگەن نېمە دېگەن گەپ دېسە، دېدى ئەبۇ ھۇرەيرە. خەيرەنناس لىنناس دەپتۇ. مانا. ئىنسانىيەت ئۈچۈن چىقىرىلغان ئەڭ ياخشى ئۈممەت دېگىنى، ياخشى ئۈممەت دېگىنى ئىنسانلارنىڭكى ئىنسانىيەتكە قىلغان ياخشىسى دەيدۇ. يەنى بۇ ياخشى دېگەن گەپ. يەنى ئىنسان، يەنى بەزى ئىنسانلار، بەزى ئىنسانلارغا، يەنى بەزى ئىنسان ئىنسانلارغا نېمە قىلىدۇ؟ ياخشى ئىشنى شۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇ ئەڭ ياخشى بولىدۇ دەيدۇ. قولىدىن كېلىشىچە. مانا ئۇنىڭكى ئەڭ ياخشىسى نېمە؟ دىننى دەۋەت قىلىش، ئۇ غەيرىدىكى ئىنسانلارنى ئىسلام دىنىغا ئەكىرىش. قانداق قىلىدۇ مانا؟ مۇنداق قىلىدۇ. مانا ئىنسانلارنىڭ ئىنسانلار ئۈچۈن ياخشى بولۇشى دېگەن، ئېلىپ كەلسىلە شۇ ئىنسانلارنى دەيدۇ. مانا ئاشۇ ساھابىلەر دەۋاتقان گەپ. يەنى تابىئىنغا دەۋاتىدۇ ئەبۇ ھۇرەيرە. ئېلىپ كەلسىلە بۇ ئىنسانلارنى نېمىدە؟ زەنجىرلەردە، ئۇلارنىڭكى بويۇنلىرىدا بولغان ھالەتتە. ئۇ زەنجىر ئۇلارنىڭكى بوينىدا تىقاقلىق، ئاشۇنداق ھالەتتە سۆرەپ، ئاشۇنداق ئاشۇ ھېلىقى زېمىننى فەتھى قىلدۇق دەپ، ئۇ يەردە ئولجا ئېلىپ، ئۇ يەردە ئەسىر ئېلىپ، ئۇ يەردە زەنجىرگە باغلاپ، ما ئىسلام دىيارىغا نېمە قىلسا، ئۇنى ئەكېلىسىلەر. ھەتتاكى شۇ مۇناسىۋەتتە ئۇلار نېمە قىلىدۇ؟ ئىسلام دىنىغا كىرىدۇ دەيدۇ. ئىسلام دىنىغا كىرىدۇ. بۇ ئىسلام دىنىغا كىرىشنىڭكى ئۆزى، بۇ نېمە بولدى ئەنە؟ ئا ئادەملەرنىڭكى ئۆزى ئا يەردە، ئا ئادەمنىڭ نىسبەتەن ئەسكى بولسىمۇ، لېكىن ئاخىرقى، نېمىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئەسىر ئېلىپ، ئاشۇ ئەكىرىپ، ئاشۇ ئىسلام دىنى ئىبارەت بولغان. بۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسە بۇنىڭكى باراۋىرىدە ياخشىلىق كەلمەيدۇ. يوق. بۇنىڭكى ئىسلامدىن باشقا. ئۇ ۋەتەن، بىر دە ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان نېمە؟ ئىسلام. ئىسلام بولغان ۋاقتىدا ئۇ چاغدا ۋەتەن بولسىمۇ، ئۇ چاغدا ئاندىن كېيىن ئىسلامنىڭ نېمىسى شۇ بولىدىغان گەپ. بولمىسا ۋەتەننى قۇرۇۋېلىپ ئىسلام بولمىسا، ئۇ چاغدا نېمە پەرقى؟ ئۇ دۇنيالىق بولمىسا. بىزنىڭ ھاياتىمىز بۇ دۇنيا ئەمەس، ئۇ دۇنيادىمۇ شۇ لازىم. بۇ دۇنيا ئۆتكۈنچى بىر دۇنيا، ۋاقىتلىق. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما ئايەتنى چۈشىنىشى مۇشۇ، مانا بىز دېگەندەك. يەنى قاۋۇ، يەنى سىز ياخشى ئۈممەت دېگەن گەپ، سىزنىڭكى سەۋەبىڭىز بىلەن، سىزنىڭكى سەۋەبىڭىز بىلەن ياخشى دەپ قارالغان نەرسىنىڭ ئەڭ ياخشىسى قالغان ئادەملەرنى سىز تاللاپ ئەكىرگۈسى، تاللىغان ئىسلام دىنىغا مۇشەررەپ قىلىپ كىرىش. بۇ ئەڭ ياخشى ئىش. ئۇنىڭدىن كېيىن شۇ ئاندىن تەدرىجىي ھالەتتە پەسىيىدۇ ئاندىن كېيىن. ئىقتىساد ياردەم قىلىش، ماڭامىز ياردەم قىلىش، پۇل ياردەم قىلىش، بىر-بىرىگە يۆلەك بولۇش، مۇنداق قىلىش، مۇنداق قىلىش. بۇ. ئەڭ ياخشىسى ئىسلام دىنىغا بىر ئادەمنىڭ ئۆزى يا خىرىستىيان يا كاپىرنىڭ ئىسلام دىنىغا كىرىپ قېلىش. بۇ سەۋەبتىن ئەڭ ياخشى كىشى بولىدىغان گەپ. بۇ بىر بابتۇر. إذا همت طائفتان منكم أن تفشلا دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئويلىنىپ قالدى. نىيەت قىلىپ قالدى ئىككى تائىپ سىلىنىڭ ئىچىڭدىن. يەنى خەزرەج ۋە ئەۋستىن ئىبارەت بولغان ئىككى قەبىلە مانا نېمە قىلىپ قالدى؟ كۆڭلى شۇنداق كۈچىنىپ قالدى. نېمىگە؟ أن تفشلا. شۇكى ئۇلار قورقۇنچلۇق بولغاي ياكى ئۇلار مات بولغاي، يەنى ئۇلار مەغلۇپ بولغاي، ئۇلار ۋەيران بولغاي، ئاشۇ ئوڭشىسىز بولغاي، مۇشۇنداق بولۇشقا، يەنى پەشىل دېگەن گەپنى ئۆزى قورقۇنچاقلىق بولۇش، نېمە بولۇش، يەنى ئۇلار تاس قېلىپ قالدى نىيىتىدە ئاشۇ دەيدۇ. كۆڭلىدە ھەر ئىككىلىسى مۇشۇنداق بولۇپ قالدى، ئىككى قەبىلە، ئىككى مۇسۇلمان تۇرۇپ دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى تەپسىرىنى قانداق قىلىمىز؟ مەن تۆۋەندە. دېدى ئەمىر، ئاڭلىدىم مەن جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دەيدۇ، بىزنىڭ ھەققىمىزدە چۈشتى. إذ همت طائفتان منكم أن تفشلا والله وليهما دېگەن ئايەت بىزنىڭ ھەققىمىزدە چۈشكەنتى دەيدۇ. قانداق دېسە، دېدى جابىر ئىبن ئابدۇللا، بىز ئىككى تائىپتۇق. قاۋۇ، مانا بۇ يەردە بەنۇ ھارىسە، بەنۇ سەلىمە ئىكەن، يەنى خەزرەج ئۆزى ئەمەس ئىكەن. بەنۇ ھارىسە ۋە بەنۇ سەلىمە دېگەن ئىككى قەبىلە ئىدۇق. دەيدۇ. بۇ ئىككى تەرەپتە ئۇ بولغان. بۇنى قىسقا. بۇنى قانداق بولغان؟ ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا ئەنە بىر ۋەقە بولغان، شۇ ۋاقىتتا ئىككى تالىشىپ قالدى، ئۇرۇشۇپ قالدى. ياق، ئاشۇ ئابلام سۇلۇنىڭكى مۇناپىق دېگەن ھەققىنىڭ ئۆزى بولۇپ قالدى بۇ ئىش. بولغان بولسا، يەنى سەئد ئىبن ئۇبادە دەيدۇ، ئەگەر بىزنىڭ قەبىلىمىزنى ئاپىرىپ ئۆلتۈرىمىز دەيدۇ. ئەگەر باشقا بولسا، ئۇنى شۇنداق قىلىمىز دېگەندىن كېيىن، يەنە بىرسى قوپۇپ، ھېلىقى سەئد ئىبن مۇئاز، سەن ئۇنى ئىشنى قىلالمايسەن دەپ، ئاشۇ نېمىتى دەپ، ئۇ يەردە يەنە قەبىلىۋازلىق تۇتۇپ، شۇڭا ئوشۇ تاس قالغان ئۇرۇشۇپ، ئاشۇ ئىككى پارچە بولۇپ كەتكەن. شۇڭا پەيغەمبەر ئۇ يەردە ئۇنى بېسىقتۇرۇپ، شۇڭا قانداق قىلدى ئۇنى، ئۇنىچۇ يوق قىلدى ئەمدى ئۇ يەردىكى ئىشنى. شۇنداق قىلىپ تۇرسىمۇ، ئاللا تائالا مۇشۇنداق بولدى، بۇنىڭغا ئاللا تائالا مانا، تاس قېلىپ قالدى بۇلار. مۇشۇنداق بولغىلى، لېكىن ئاللا بۇ ئىككىسىنىڭ نېمىسىدۇر؟ ۋەلىسىدۇر دېدى. ۋەلىسىدۇر. يەنى بۇ ئىككىسىگە ئاللا تائالا ياردەم قىلىدۇ. ھەم ئۇنىڭكى ساھىبى، ھەم ئۇنىڭكى ئىگىسى ئىككى قەبىلىنىڭ. دەپ مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن ئۇ داۋادا دەرھال ئۇ يېنىپ، ئاندىن كېيىن بۇ ئىش توختىدى. شۇ چاغىمىزدا دەيدۇ، جابىر، ياخشى كۆرمەيمەن. ۋە سۇپيان بىر قېتىم. ۋە خۇشال قىلمايدۇ مېنى دەيدۇ ئەمدى ئۆزى، نېمىدىن رىۋايەت قىلىپ. شۇنىڭغا جەزمەن بۇ ئايەت چۈشمىگەن بولسا ئىكەن، ھە. مانا بۇ ئايەت چۈشمىگەن بولسىكىن دېگەن گەپنىڭ ئۆزى ياخشى قىلمايدۇ. نېمىشقا بۇ تەنقىد؟ بۇ ئىككى قەبىلىنىڭ ئۆزى تەنقىدلەشنىڭ ئۆزى. بۇ قۇرئانى كەرىمدە بولغاندىن كېيىن، يەنى ئاللانىڭ دەرگاھىدا تەنقىدلەندى دېگەن گەپ. بۇ قىيامەتتىكى بۇ تىلغا داستان بولۇپ ماڭىدىغان گەپ. بۇنى بۇنداق دەۋەرگەندىكىن ئىككى قەبىلىنىڭ گېپىنى مۇشتاق ياخشى نېمە، ئەسكى ئىشلىق قىپتىكەن، تاس كەپتىكەن، مۇشتاق دېگەندىكىن ھەممە ئادەم بۇنىڭ نېمە قىلىدۇ؟ ئەمدى بۇ ئايەتنى دەيدۇ جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن بۇ ئايەتنىڭكى چۈشمەسلىكىنى ياخشى كۆرمەيمەن. نېمىشقا؟ چۈشكىنى ياخشى. نېمىشقا ئاللا تائالانىڭكى ۋاللاھۇ ۋەلىيۇھۇما دېدى ئەمەسمۇ؟ ئاللا بۇ ئىككىسىنىڭكى ۋەلىسى دېدى ئەمەسمۇ؟ مەن مۇشۇ سەۋەبتىن چۈشمىسە بوپتىكەن دېمەيمەن بۇنى. چۈنكى بۇنىڭ ئاخىرىدا ئەڭ چوڭ ئاللا تائالا بىزگە ئىگە چىقىمەن دەيدىغان بىر مۇكاپاتنى بەرگەن. بۇ ئاجايىپ خوش قىلدى مېنى دەيدۇ. دېدى. بۇ ئۇھۇد ئۇرۇشىدا بولغان گەپ، يەنى. تۆۋەنكى كىتابۇل ماغازا، ئۈستۈنكى ئۇ دەرسلەردە تۈگىدى ئەمدى. بۇ لەيسە لەكە مىنەل ئەمرى شەيئۇن دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. يوق سەن ئۈچۈن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، ئىشتىن، يەنى پۈتكۈل كائىناتنىڭكى ئۆزىنى يارىتىپ قانداق قىلىش دېگەن ئىشنىڭ ئۆزىدىن سېنىڭكى ھېچقانداق نېمەڭ يوق، نەرسەڭ يوق. سەن بىر بەندە. سەن نېمە ئۇ؟ بىر بەندە، مەخلۇق. ئۇ پۈتۈن ئىشنىڭ ھەممىسى مەن نېمە قىلىمەن؟ ئايەت مەزمۇنى شۇ. پۈتۈن ئىشنىڭ مېنىڭكى قولۇمدا. مەن بىرسىنى ئۆلتۈرىمەن، بىرسىنى نېمە قىلىمەن؟ تىرىلدۈرىمەن. بىر-بىرسى بىلەن مۇشۇنداق ئۇرۇش قىلىمەن، ئازدۇرىمەن، ئۇ ھىدايەت تاپقۇزىمەن. مۇشۇنداق ھەر خىل مۇشۇنداق ئىش بولىدۇ، ياخشى بەخت، سائادەت بولىدۇ. ھەممە ئىش مېنىڭ قولۇمدا. مەن خالىق. سېنىڭكى نېمەڭ يوق، بۇنىڭدا ھەققىڭچۇ يوق، دېدى. شۇ ئايەت شۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ نېمە دېگەن گەپ؟ قايسى ۋاقىت چۈشتى؟ بۇنىڭ مەزمۇنى نېمە دەيدۇ؟ دېدى زۆھرى، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا سالىم. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلدىكى، يەنى سالىم ئىبن، نېمە، ئابدۇللا ئىبن ئۆمەردىن. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئاتىسى ئابدۇللا ئىبن ئۆمەر ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. ئۇ بىر ۋاقىتتا كۆتەردى ئۇ ئۆزىنىڭ بېشىنى رۇكۇدىن، مەن ئاخىرقى رەكەتتە بامدات نامىزىدىن. بامدات نامىزى ئوقۇپ، ئاخىرقى رەكەتتە ئۆزىنىڭ بېشىنى كۆتەرگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەننى ئاڭلىدى. نېمە دېدى؟ ئاللاھۇممە ئەلئەن پۇلانەن ۋە پۇلانەن ۋە پۇلانەن دەپتۇ. رۇكۇدىن بېشىنى كۆتۈرۈپ قىلىپ بولغاندىن كېيىن، ئى ئاللا، پالانى پالانىغا لەنەت قىلسىلا، مەلئۇن قىلىۋاتسىلا، ئۇنىڭكى ئاشۇنداق بەتبەخت قىلىۋاتسىلا، دەپ دۇئا قىپتۇ. بىر نېمەسى كېيىنكى دەيدۇ، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە، رەببەنا ۋە لەكەل ھەمدۇ دەيدۇ. مانا مۇشۇ دېگەندىن كېيىن، مانا پەيغەمبەر مۇشۇ دېگەندىن شۇ ئاڭلىدىم. دەيدۇ. شۇ ئاللا تائالا دېدىكى، لەيسە لەكە مىنەل ئەمرى شەيئۇن دېگەن ئايەت چۈشتى. يوق، سەن ئۈچۈن مۇشۇ كائىناتنى يارىتىش ۋە ئىگىدارچىلىق، ئۇنى بۇنى قىلىش دېگەن ئىشنىڭ ئۆزىدە ھېچقانداق سېنىڭ ھەققىڭ يوق. ئىشىڭ يوق ئۇنىڭدا. سەن رىسالەت يەتكۈزسەڭلا بولىدۇ. دېگىنە ئەمدى ئەگەر مەن ئۇنى قىلىۋاتقاندىن كېيىن، ئۇ يەر لەنەتلەپ دەۋەرگەندىن كېيىن، ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭكى ھېكمىتى ئەزەلىيسىدە، ئۇنىڭكى ئاشتاق بەتبەخت، ئاشۇ ئۈچىنىڭكى ئاشتاق بولۇشىنى ئاللىماقاچان ئۇنى بەكىتىپ بولغان. يەنى ئاللا بۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئۇنىڭكى ئەسلى تەبىئىتى بۇ ئىمان بىلەن مۇناسىپچۇ ئەمەس، زىت. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا بۇنى بىلگەندىكىن ئۇنىڭ ۋۇجۇدىدا، شۇنىڭ بىلەن بۇ مۇشتاق بولدى دەپ بىلىكلىك. بۇنى بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ تەقدىر. بۇنى ئاللا ئۆزىچە ھېكمىتى بىلەن شۇ بىلىكلىك، شۇنداق ئىجرا قىلىقلىق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئەمدى ئاشتاق قىلىۋەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېكمەتكە توغرا بولماي ياكى بولمايدۇ، ئۇنىڭكى نەسلىدىن ئوبدان بىر ئادەم چىقىشى مۇمكىن. بۇنى ئاللا تائالا ئەمدى مانا بولسىمۇ ئۇنىڭ تۇغۇلغان بالا مۇنداق بولۇپ قالىدۇ دەپ، شۇ ما گەپنى شۇڭا بۇنداقچە قىلما دەپ مۇنداقچە دېيىش شۇ. مانا رىۋايەت قىلدى، مانا ئاللا تائالانىڭ فەئىننەھۇم زالىمۇن دېگەن ئايەت كىشىلىك. رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئىسھاق ئىبن راشىد زۆھرىدىن. يەنە سەئىد ئىبن مۇسەييەب ۋە ئەبى سەلەمە ئىبن ئابدۇراھماندىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئىككىيلەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاچان ئىرادە قىلسا، شۇ دۇئا ئىبادەت قىلغاي بىر ئادەمگە. ياكى دۇئا قىلغاي بىر ئادەمنىڭ مەنپەئەتى ئۈچۈن. بىر ئادەم دۇئا ئىبادەت قىلىشنى ئىرادە قىلىپ قالسا، ئانداق قىل، يوق قىل، مۇنداق دېمەكچى بولسا، يا بىر ئادەم مەنپەئەت ئۈچۈن ھىدايەت قىل، ئۇنى مەغپىرەت قىل دەپ ماشۇ دۇئا قىلماقچى بولسا، قۇنۇت ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، رۇكۇدىن كېيىنچۇ قۇنۇتچۇ ئوقۇيتتى. رۇكۇدىن كېيىن. بەزى ۋاقىتتا دېدى، بۇ ھېلىقى نېمە، ئەبۇ ھۇرەيرە، قاچانكى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېسە، ئاللاھۇممە رەببەنا لەكەل ھەمد دەپ ئاندىن كېيىن، ئاللاھۇممە ئەنجىل ۋەلىد ئىبن ۋەلىد ۋە سەلمەت ئىبن ھىشام ۋە ئەيياش ئىبن ئەبى رەبىئە. ئاللاھۇممە ئەشتۇد ۋەتئەتەكە ئەلە مۇدەر ۋەجئەلھا سىنىنە كەسىنى يۈسۈپ دەپ مۇشۇ دۇئانى ئوقۇيتتى. ئوقۇپ، مانا ئاشكارا قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىڭ ئۆزىنى شۇ دۇئادا ئوچۇق ئاشكارا ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ۋە بىرتى دەيتتى ئۆزىنىڭ بەزى نامىزىدا، بامدات نامىزىدا. مانا ئۆزىنىڭكى بامدات، ئۆزىنىڭكى بەزى نامازلىرىنىڭ ئىچىدە، يەنى بامدات نامىزىنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دەيتتى. نېمە دەيتتى؟ ئاللاھۇممە لەن پۇلانەن ۋە پۇلانەن دەپ ئەرەب قەبىلىسىدىن بولغان بىر مۇنچە قەبىلىلەرگىچۇ مۇشۇنداقچۇ دەيتتى. ئەھيا، ھەييۇن دېگەن قەبىلە دېگەن گەپ. مۇشۇنداقچۇ دەيتتى. ھەتتاكى ئاللا تائالا چۈشىدىكىن، لەيسە لەكە مىنەل ئەمرى شەيئۇن دېگەن ئايەتنى چۈشۈرگۈچە مۇشۇنداقچۇ قىلدى. بۇ ئايەت چۈشۈرگەندىن كېيىن، ئاندىن چۈشۈرگەندىن كېيىن ئاللا تائالا ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق ئىشنى توختاتتى. دەيدۇ. نېمىشقا؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن، ماۋۇ پۈتكۈل كائىناتنىڭكى ئىگىسى، يوق يەردىن بار قىلىپ ياراتقان زاتنىڭكى ئۆزى ئاللا. ئاللا بولغاندىن كېيىن بۇ ئاللانىڭكى ھوقۇققا ھېچقانداق بىر ئادەمنىڭكى مۇداخىلە قىلىشى يوق. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىلغان دۇئاسى رەسمەن ئىجابەت. ئىجابەت بولغاندىن كېيىن ئاللا مەسىلەن، ئانىغا لەنەت قىل دەپ نېمە قىلغان بولسا، ئۇ چاغدا لەنەت، جەننەت، دوزاخ قىل دېگەن گەپ. دوزاخ قىل دېگەن گەپ، ئۇنىڭدىكى دوزاخ ئۆلسۇن دېگەن گەپ بولدى. بۇنىڭغا ئاساسەن، ئەگەر ئۇ ئادەملەرنىڭ ئۆزى ئاللانىڭكى ھېكمىتىدە مەلۇم مۇددەت ئاشتا ئەسكىلىك قىلىپ، ئۇنىڭكى ھىدايەت تېپىشىچۇ مۇمكىن. بۇنى شۇ ئاللا لەۋھۇل مەھپۇزدا ئۇنى ئاللىماقاچان بەكىتىپ بولغان. شۇنىڭغا بۇ نېمە ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ غەيىبنى بىلمىگەندىكىن، مانا ئايەتكە ئاساسەن، بۇنداق بىر دۇئانى قىلىپ قويغاننىڭ ئۆزى ئاللا ئىجابەت قىلسا، بۇ ھېكمەتكە زىت. شۇڭا بۇ ئاللا بۇنداق ئىش كەلگەن ۋاقىتتا مۇئەييەن بىر ئادەمنى لەنەت قىلىشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇنى توسقان. شۇڭا بىز بولۇپمۇ لەنەت ئېيتىش مەسىلىسى ئۆزىدە ئومۇميۈزلۈك ئادەملەرگە ئېيتساق بولىدۇ. مەسىلەن، كاپىرلار، مەلئۇنلار يا ئانداق مۇنداق، ئەمما شەخسىي ئادەمنىڭ ئۆزىگە ئۇنداق لەنەت ئېيتىشقا بولمايدۇ. بۇ ئىسلام دىنىمىزدا تىللاشنىڭكى ئەڭ ئېغىرى لەنەت. شۇ لەنەت. ھەم بۇ بىر تەرەپتە جازا. نېمە ئۇ جازا بولىدۇ؟ شۇڭا ئەر-ئايال ئىككىسى، مەسىلەن، بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى ئاشۇنداق بىر ئادەم بىلەن، ئاشۇنداق يېتىپ ئاشۇ قانۇن ئۇققان بولسا، ئۇنىڭ باش گۇۋاچىسى يوق. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ مانا ئىككىسىنىڭكى ئۆزى، ئەر كىشى مەن قىلدى بۇ ئايال دەيدىغان گەپ، ئايال كىشى ياقتى دەپ تۇرۇۋالىدىغان گەپ. ئۇندىن كېيىن قانداق قىلىدۇ؟ قازىنىڭگە ئالدىغا بېرىپ، ھەم تۆت قاتار ھەر ئىككىلىسى مانا ئاللانىڭ لەنىتى مۇشتاق بولسۇن، ئانداق بولسۇن، مۇنداق بولسۇن دەپ، ئەنە نېمىسى بار. بۇ ئىشنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن بەشىنچى قاتاردا، ئەگەر مەن يالغانچى بولسام، مەن مۇنداق بولاي. ئايال مۇشۇنداق دەيدۇ، شۇ مانا لەنەت دېيىشكە ئاندىن كېيىن بۇ ئىش قىلامدا، قازى شۇنىڭ ئىككىسىنى ئوتتۇرىدا ئاجراشتۇرۇۋاتىدۇ. بۇ بىر ئېغىر جازا. بۇ ئادەتتىكى نەرسە ئەمەس. مەلئۇن دەپ قويۇشنىڭ ئۆزى ئادەتتىكى گەپ ئەمەس. شۇڭا بۇنداق بىر تىللاشنىڭ ئۆزى شەخسىيىتىگە بىر ئادەمنىڭ، بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ، ئۇنى توسىدۇ. مانا بۇ، ۋەررەسۇلۇ يەدئۇكۇم فى ئۇخراكۇم دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ۋە پەيغەمبەر قىچقىرىدۇ، ئۇ پەيغەمبەر سىلىنى، سىلىنىڭكى ئاخىرىڭلاردا. يەنى سىلىنىڭ يەنە بىر جامائەتتە، يەنە بىر جامائەت نېمە، پەيغەمبەر نېمە قىلىدۇ؟ قىچقىرىدۇ، ھەي جامائەت، كېلىڭلار، قاچماڭلار، مايا كېلىڭلار دەپ نېمە قىلىدۇ؟ قىچقىرىدۇ دېگەن ئايەت. بۇنىڭكى تەپسىرى دېيىلىدۇ. بۇ قانداق ۋاقىت چۈشكەن؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەمدى ئۇخراكۇم دەيدۇ ئىمام بۇخارىي، ئاخىرىكۇمنىڭكى تەنىسى. ئاخىرىكۇم. ئەمدى ئاخىر دېگەن گەپنىڭ ئۆزى ئىشلىتىش ئىككى. بىرسى ئاخىر دەيمىز. ئاخىر دېگەن گەپ، باشتىكى دېگەن گەپنىڭكى ئەڭ نېمىسى، ئاخىرى، ئەڭ كەينىدىكى دېگەن گەپ بولىدۇ. ئاخىر دەپ كەلسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ يەنە بىرسى دېگەن گەپ بولىدۇ. يەنە بىرسى دەپ بولغاندىن كېيىن، ئاخىر دېگەن ئەڭ كەينىدىكى دېگەندىن كېيىن، ئەمدى بۇنىڭكى مۇئەننىسى ئۇخرا. يەنى ئەڭ ئاخىرقى كىشى دەپ، ئەر كىشى دەپ ئىشلەتسەك، ئاخىرى دەپ، ۋە ئاخىرىكۇم. ئەر كىشىنى ئاخىر دەپ ئىشلىتىمىز. مۇئەننەس كەلسىچۇ؟ ۋە نېمە؟ ھىيە ئۇخراكۇم. ئۇ ئايال سىلىنىڭكى ئىچىڭدىكى ئەڭ ئاخىرقى نېمە؟ كەينىدىكى ئايال دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمما بۇنى ئاخەرۇ دەپ زىبەر بىلەن ئوقۇغان ۋاقتىمىزدا يەنە بىرسى. يەنە بىرسى دەپ كېلىدۇ. يەنە بىرسى. يەنى بۇ ئەمەس، يەنە بىرسى. ما ئەمەس، باشقا بىر كىشى دەپ مۇنداق نېمە قىلىدىغان، ئىشلىتىدىغان گەپ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ يەردە بۇ ئۇخراكۇم دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاخىرىكۇم دېگەن، سىلىنىڭكى ئەڭ ئاخىرىدىكى ئا يەردە قېلىپ قالغان نېمە؟ ئا بىر تەرەپتە قېلىپ قالغان شۇ جامائەت دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى سىلە ما باشتا مېڭىپ، ئۇنىڭكى سېپىڭدىكى ئاخىرى قېلىپ قالغان نېمىچۇ ئەمەس دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. يەنى يەنە بىرسى دېگەن گەپچۇ ئەمەس. بۇ يەردە ئەمدى. سىزنىڭ ئاخىرىدا گەپ قالىپ شۇدا دەپتۇ، ئەمما بۇ يەردە ئەمدى ئۇخرا دېگەن گەپنىڭ ئاخىرى دېگەن ئاخىرقى، يەنى ئاخىرىنىڭ تەنىسى دەپتۇ، لېكىن ئاشۇنداق بولسىمۇ دەيدۇ ئۆلىمالىرىمىز. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت ئۇرۇشنىڭ ئۆزىدە ئاشۇنداق مەغلۇپ بولۇش تاس قالدى. تاس قالغاندىن كېيىن ئۇ ۋاقىت ئۆزى قانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت مۇستەھكەم 10 نەچچە ئادەم يا 20 نەچچىدەك ئادەمنىڭ ئۆزى مۇستەھكەم تۇرۇپ، ئاندىن كېيىن ئاشۇ ھۇنەين ئۇرۇشنىڭ ئۆزىدە ياكى ئاشۇ بەدر ئۇرۇشى، نېمە، ئۇھۇد ئۇرۇشنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇلار يىغىلىپ كېلىپ، ئاندىن كېيىن قايتىدۇ، ئاندىن كېيىن نېمە قىلغان، شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنىڭكى يەنە بىرلىرى، بۇ يەردە يەنە بىرلىرى دېگەن گەپ. يەنە بىر ئادەمكى، ئۇنىڭدىكى ئاشۇ 12دىن باشقا يەنە بىر ساھابىلەرنىڭكى ئۆزىدە ئايەت قىچىرىپ، مۇشۇ نېمە قىلىپ، مايا كېلىڭلار دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر رىۋايەتتە بىر ئادەم ئابباس قىچىرىپ، ۋارقىراپ دەپ مۇشۇنداق دېدى دېگەن بار. شۇنىڭغا ئاساسەن مۇشۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. دېدى ئىبن ئابباس، ئىھدەل ھۇسنەيەين دېگەن، يەنى مانا ئاللا تائالا ئىككى گۈزەل ئىشنىڭ بىرىنى بىرسىگە بېرىدۇ دېگەن مەزمۇندا. ئۇندا ئۇ ئىككى گۈزەل نېمە ئىش دېسە، بىرسى شۇنى ئازاد قىلىش، يەنە بىرسى ياكى نېمە قىلىش، شېھىت بولۇش. بۇ گۈزەل ئىش. چۈنكى جىھادنىڭكى ئۆزى ئاساس نېمىسى نېمە؟ بىرسى شۇ زېمىندىكى ئاشۇنى پەتھى قىلىپ، ئۇ يەردىكى كىشىلەرنىڭ ئۆزىنى ئىسلام دىنىغا نېمە قىلىش، كىرىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشقا ۋەسىلە بولۇش. بۇ ئازاد بولغان بولىدۇ. ئازاد دېگەن گەپ شۇ. ئىسلام ھاكىمىيىتىنىڭ نېمىسىگە ماقۇل دەپ ئۇنىدى. ئۇنى دېگەن گەپ مۇسۇلمان بولدى دېگەن گەپ. ئەگەر مۇسۇلمان بولسا، ئۇنى زاھىر تەرەپتىن بولسا قوبۇل قىلىدۇ. ئۇنى قارىتا قانداق باج تۆلەيدۇ. قوبۇل قىلىپ ئاندىن كېيىن. بۇ، ئەگەر بۇ ئىش بولسا بەك ياخشى، يەنى گۈزەل ئىش. ئاساس جىھادنىڭ مەقسىتى شۇ. يەنە بىرسى، ئەگەر بۇنىڭدا ئەگەر ئۆلۈپ كەتسە نېمە بولىدۇ؟ ئۇ كاپىر بولغاندىن كېيىن ئا تەرەپتە بۇ ئادەمنىڭ مەقسىتى مەن دىننى ئالىي قىلىمەن دېگەن بولغاندىن كېيىن، بۇ رەسمەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئادەمگە شېھىت بولىدۇ. شاھادەت نېسىپ بولغان بولىدۇ. مانا بۇنىڭدىن ئۆتە ئۇلۇغ بىر ئىشچۇ يوق. نېمىچۇ يوق؟ بۇ يەردە ھۇسنەي دېگەن ئىبن ئابباس بۇ ئىككى ئىشنىڭكى ئىككىسى شۇ، شۇ دەپتۇ. دېدى ئەبۇ ئىسھاق، ئاڭلىدىم مەن باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى باراء، قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا رىجالەتنى، يەنى پۇتتا تۇرىدىغان مۇشۇنداق جامائەتنى ئۇھۇد كۈنى، ئۇھۇد كۈنىدە مانا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىجالەت، يەنى پۇتتا مېڭىپ تۇرۇپ، ئاياقتا تۇرۇپ ماڭىدىغان 50 نەچچىدەك ئادەملەرنىڭ ئۆزىگە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى. ئۇھۇد كۈنىنىڭ ئۆزىدە مانا ئۇنىڭ ئۈستىگە ئابدۇللا ئىبن جۇبەيرنىچۇ ئەمىرچۇ قىلدى. ئابدۇللا ئىبن ئەمىر قىلدى. مانا ئەمىر قىلىپ، سىلەر مۇشۇ تاغنىڭ ئۈستىدە نېمە قىلىڭلار؟ تۇرۇپ تۇرۇڭلار. مەن مەيلى بىز مەغلۇپ بولدى، مەيلى غەلىبە قىلدى، مەن بىر نەرسە دېمىگۈچە قەتئىي مىدىرلىماڭلار دېدى. مىدىرلىماڭلار دەپ مۇشۇنداق قىلدى. شۇڭا قانداق قىلدى ئۇلار؟ شۇڭا ئالدىنى قىلدى ئۇلار، مانا مەغلۇپ بولغان ھالەتتە مانا ئالدىنىچۇ قىلدى. مانا قانداق قىلدى؟ مانا ئاشۇنداق قىلسا، شۇ ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە، ئەنە شۇ باشتا مۇشرىكلار ئۆزى مەغلۇپ بولغان. مەغلۇپ بولغاندىن كېيىن خالىد ۋەلىد تېخى ئۇ چاغ مۇسۇلمان بولغان ئەمەس. مانا ئۇنىڭكى يەنە بىرسى، ئەنە، ئەبۇ جەھىلنىڭ ئۆزى ئىكرىمە. ئىككىسى ئاتلىق قوشۇننىڭكى قوماندانى ئىكەن. شۇڭا قېچىپ كېتىپ قالسا، بۇ تاغدىكى 50 نەچچە ئادەمنىڭ ھەممىسى يۈگۈرۈپ، بۇ ئوۋچى ئالىمىز دەپ ئانى كۆرگەندىن كېيىن، بۇلار ئاندىكى تاغنىڭ ئارقىسىغا يۈگۈرۈپ كىرىپ، ئاندىكى بۇ كەينىدىن كىرىپ مۇسۇلماننى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈپ شۇ ۋاقىت ئۆزىدە شۇ بۇ يەردە ئابدۇللا ئىبنى، بۇ يەردە جۇبەير دېگەن ئادەم، بىر ئىككى ئادەممۇ قېلىپ قالىدۇ. ئۇ ئادەم ئۆلۈپ كېتىدۇ ئۇ يەردە. ئۆلۈپ كېتىپ، ئارقىدىن كىرىپ، ئۇ يەردە نېمە قىلغاندىن كېيىن شۇنىڭ تېرى پىر رەڭ بولۇپ، ئۇنى قانداق قىلىش ئۇقماي، ئاندىن قالىۋاتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋارقىراپ، ئاندىن كېيىن توۋلاپ، ئۇ يەردە ئاندىن كېيىن قايتىدىن جانلىنىپ، بىر يەرگە كىرىپ، ئاندىن كېيىن ئۇلارنى شۇ قوغدايدۇ، قوغلايدۇ. قوغلاپ، ئاندىن كېيىن شۇڭا ئۇرۇش ئۇ يەردە تۈگەيدۇ. شۇ چاغدا دەيدۇ ئەمدى. ئالدىنى قىلىپ ماڭغان ئىدى ئۇلار مەغلۇپ بولۇپ. بۇيرۇققا ئۇنىماي، ۋاي پۇللا ئايال، ئولجا ئالىمىز دەپ. ئالدىنى قىلدى ئۇلار مەغلۇپ بولغان ھالەتتە ئالدىنى قىلدى، پەس ئۇ نېمىدۇر؟ شۇدۇر. يەنى شۇدۇر. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئاخىرلىرىدا نېمە قىلدى؟ قىچىردى. نېمە دەپ؟ ئۇلارنىڭكى ئاخىرى دېگەن يەنە بىرلىرى. يەنى ئۆزى قېلىپ قالغاندىن باشقا يەنە بىر ئادەمنى قىچىرىپ، نېمە دەيتتى؟ ئۇخراكۇم دېگەن. يەنى ئۇلارنىڭكى ئاخىرى يەنە بىرلىرى. يەنە بىرلىرى قېچىپ كېتىپ قالغانلىرىنى قىچىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ قىچىردى. ۋە قېلىپ قالمىغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن 12 ئادەمدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەمچۇ قالمىغانتى. قالماي قالغانلىرى، مانا شۇ 1000دەك ئادەم، ئۇھۇد ئۇرۇشىغا چىققان ئادەم 1000غۇ، ئۇنىڭ ئىچىدە 300دەك ئادەمنىڭ ئۆزى ئابدۇللا ئىبن سۇلۇل نېمە قىلىپ كەتكەن، مۇناپىقلار بىلەن ئېلىپ چىقىپ كەتكەن. ئېلىپ چىقىپ كېتىش جەريانىدا شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە ئىككى قەبىلە، بەنى سەلىمە، بەنى ھارىسنىڭ ئۆزى، بىز قوشۇلىمىز، قوشۇلمايمىز دەپ تۇرۇپ، ئاشۇ يەردە، ۋاي، مۇنداق قىلسا، ئانداق قىلىمىز، شۇ يەردە ئۇرۇش بولغىنى شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە 700دەك ئادەم، 700دەك ئادەم، 12 ئادەمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېلىپ قالغان، قالغان ھەممىسى قېچىپ تارتىپ كەتكەن. شۇ ۋاقىتتا ئۇخراكۇم دېگەن يەنە بىرلىرى، يەنى ئاشۇ، كېتىپ قالغان يەنە بىرلىرى دېگەن گەپ. يەنى دېمەك، ئاشۇ ئايەتنىڭكى مەزمۇنى تەپسىر قىلىشتا مۇشتاق نېمە قىلىمىز؟ تەپسىر قىلىمىز دەيدۇ ئەمدى. بۇ ئەمانەتەن نۇئاسەن دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭ بابىدۇر بۇ. بۇ ئەمانەتەن نۇئاسەن دېگەن نېمە؟ بۇنى لۇغەت مەنىسى بىلىدۇ. قانداق چاغدا چۈشتى بۇ ئايەت؟ چۈشكەن چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى؟ بۇ نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىگە باب دەيدۇ. ئەمدى بىز بۇنى ئوقۇشىمىز. چۈنكى بۇنىڭدىن كېيىن تەپسىرنى ئوقۇپ قالساق، مەن مۇشۇ بويىچە تەپسىر قىلىمىز. ئەگەر بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان ھەم ساھابىلەرنىڭكى مۇشۇنداق قىلغان تەپسىرىگە ئاساسەن ما ئايەتنى مۇشۇنداق چۈشەنمىسەك، چۈشەنگىلى بولمايدۇ. مەسىلەن، دەپ باققىلى، ماقۇل، ما ھەدىسنىڭكى ئۆزى. بۇ يەردە بىر ئادەم ھېچ ئاڭلىماپتۇ. ئاڭلىماپتۇ، قۇرئانى كەرىم ئەرەبچە بىلىدىكەن. ۋەررەسۇلۇ يەدئۇكۇم فى ئۇخراكۇم نېمە دەپ تەپسىر قىلدى؟ توغرا. پەيغەمبەر قىچىرىدۇ ئۇ سىلىنى، سىلىنىڭكى ئاخىرىڭدا. كىمنى قىچىرىدۇ؟ ھېچكىم ئۇقمايدۇ-دە بۇنى. نېمىنى قىچىرىدۇ؟ قانداق چاغدا بوپتىكەن؟ بۇ يەردە ئۇنىڭكى قايسى ۋاقىت بولغان، قانداق بولغان دېگەن گەپنى ئۆزى بىلمەي تۇرۇپ، مۇئەييەن چۈشەنمەيدىغان گەپ. بۇ نېمە گەپ چۈشەنمەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەمانەتەن نۇئاسەن دېگەن نېمە گەپ؟ توغرا، بۇ ئۆيدەك دەپ بىلىدۇ. ئاللا تائالا سىزگە رەھمەت قىلىپ، مانا ئۆيدەك ۋە خاتىرجەملىك چۈشۈردى دېدى. چۈشۈرسە بۇ قانداق چۈشۈرگەندۇ؟ بولىدۇ. بۇ سەۋەبى نۇزۇل مۇشۇنىڭغا قاراپ تەپسىر قىلمىسا بولمايدىغان گەپ قۇرئاننى. قاتادا رىۋايەت قىلىنىدۇ. دېدى قاتادا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەنەس. شۇنداق دەپ يازىمەن، ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. مانا يەپ قالدى بىزنى. ئۇيقۇچۇ يەپ قالدى. ئۆيدەك. نېمىدە؟ ئۇھۇد ئۇرۇشىدا. ۋاھالبۇكى بىز، بىزنىڭكى سېپىمىزدە ئىدۇق ئۇھۇد كۈنى. بىز دۈشمەن بىلەن ئۇرۇشىمىز دەپ سەپتە تۇرساق، قانداق قىلدى؟ ھەممىمىز ئۇرۇشقا بېسىپ كەتتى دەيدۇ. ھەممە شۇنداق قىلىپ ئۇرۇش بولمىغاندەك. مۇشۇنداق بېسىپ كەتتى دەيدۇ. ئەمدى بۇلارنىڭكى نېمىشقا بۇنداق دەيدۇ، نېمىشقا بۇنداق بولىدۇ؟ مانا ھازىر دېگىنىمىزدەك ئۇلارنىڭكى سانى ئاز. قانچە؟ 700 ئەتراپىدا. ئۇلارنىڭكى ئىچىدە چىققان ئاتلىق قوشۇن يوق. يوقسا بىر ئىككىسى بار، باشقىسى يوق. ھەممىسى پىيادە. قورال ئاز، سان ئاز. كاپىرلارچۇ، ئۇنىڭ تەرىپىدە بولغان كاپىرلار 3000. 3000 قوشۇن. 3000نىڭ ئىچىدە 200-300دەك مانا نېمە ئاتلىق قوشۇن. ئۇنىڭ ئىچىدە ئەڭ مەرگەن دەپ دەۋاتقان خالىد بىن ۋەلىد ۋە ئەبۇ جەھىلنىڭ ئوغلى ئىكرىمە دېگەن بۇ بار، ئاتلىق قوشۇن بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى قارىتا بىر ئىنسان بولۇشى ئېتىبارىدىن بۇ قانداق گەپ؟ بىزنىڭ قولىمىزغا كۆسەي تۇرسا، ئۇنىڭ قولىدا دېگەن ئەڭ ئىلغار، شۇ دەۋردىكى ئۈستىدىكى ئەڭ ئىلغار قورال تۇرسا دەپ قورقۇنچ ئەھۋال بولىدۇ. ئۇنى قارىتا ئاللا تائالا بۇ قورقۇنچنى يوقىتىش ئۈچۈن قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئاللا ھەممە ئىشنىڭ ئىگىسى بولغاندىن كېيىن ئۇلارغا بىر ئۆيدەكنى سالغان گەپ. ئۆيدەك سالغاندىن كېيىن قورقۇنچ ئەھۋال يوقىلىپ، جىممە تۇرغاندىن كېيىن سان جىق بولسىمۇ كاپىرلار قورقۇپ، ۋە بۇ قورقماي مۇشۇنداق يۈرىدۇ يا بۇلار دەپ ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان. بۇ بىر نېمە، ئۇ رەھمەت. يەنى بۇ. دېدى شۇ ئەبۇ تەلھە. پەس قىلىتى، مېنىڭ قىلىچىم، مېنىڭ چۈشۈپ كەتتى، مېنىڭ قولۇمدىن شۇ چۈشۈپ كەتتى. ۋە ئۇنى مەن شۇ ئالىتتىم. ۋە چۈشۈپ كەتتى ۋە ئۇنى مەن شۇ ئالىتتىم. مۇشتاق بولدى. ھازىر ئېلىپ تۇرسام قولۇم چۈشۈپ كەتتى دەيدۇ. بولمىسا كاپىر ئەيەردە بار. ئۇ شۇنداق مۇشتاق بولغان. يەنى شۇنداق بولۇش ئارقىلىق شۇنداق بولسىمۇ، يەنى نېمە قىلغانتۇق بىز؟ ئۇ چاغدا غەلىبىچۇ قىلغانتۇق. دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا بۇ ئىش بوپتۇ. بىزگە بولامدۇ؟ بولىدۇ. سىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدىكى ساھابىلىدەك ئاشۇنداق ئېتىقاد، ئاشۇنداق جاسارەت، ئاشۇنداق ئىرادە، مانا ئاشۇنداق ئىمان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق باشلىققا ئىتائەت، ئىتتىپاق، ئاشۇنداق نېمىسى ماقۇل دەپ بىر نېمە بولسىڭىز، مانا ئاللانىڭ بۇيرۇقى رەسمىي ئاللاغا تەۋەككۈل تاپشۇرسىڭىز سىز بولىسىز. بولمىسىچۇ؟ بولمايسىز ھازىرقىدەك. ھازىرقىلار بولمىدىمۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى تاقىتى، ئۆزىنىڭ كۈچى يەتكەن قەدەر ئەڭ يۇقىرى دەرىجىگە تەييارلىقنى قىلدى. يوق باشقا قورال، باشقا ئات يوق، ئەسكەر، مۇنتەزىم ئەسكەر يوق. ئەڭ كۈچى يەتكەن نەرسىنى قىلدى. قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇنى بىلدى. بىلگەندىن كېيىن شۇڭا ئاللا تائالا لا يۇكەللىفۇللاھۇ نەفسەن ئىللا ۋۇسئەھا دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋە شۇ چاغ ساھابىلەرنىڭكى تاقىتى شۇ يەتتى. ئۇنىڭدىن كېيىن قانداق قىلدى؟ پۈتۈن تەييارلىقنى ھەممىنى قىلىپ، ئاندىن كېيىن شۇ تەۋەككەلتۇ ئەلاللا دەپ، سان ئاز بولسىمۇ، قورالنىڭكى ئۆزى ئەڭ تۆۋەن بولسىمۇ، ئاندىن تەۋەككۈل قىلىپ ماڭدى. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللاغا تاپشۇردى قالغان ئىشنى، ئاللا تاپشۇرۇۋالدى، ئاندىن ياردەم قىلدى. ھازىرچۇ؟ ھازىر ئەمدى شۇنىڭ شۇ بولسىمۇ، لېكىن تەييارلىق قىلىش جەھەتتە شۇ دەۋرنىڭ ئۆزىدىكى ئەڭ ئىلغار شەكىلدىكى كۈچ يەتكەن قەدەر قىلىشى كېرەك. كۈچ يەتكەن قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ غەلىبە بولىدۇ. ئەڭ مۇھىمى مەنىۋىيات. مۇشۇنداق بولۇش كېرەك. ئىككى ئادەم بىر يەرگە كەلمەي تەيرەكتە چېچىلىپ تۇرسا، ئۇ ھېچقانداق ئەمەلگە ئاشمايدۇ. بۇ الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم دېگەن ئاللانىڭكى ئايىتىنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا شۇنداق دېدى. ئاندا بىر كىشىكى ئىجابەت قىلدار ئۇلار ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بىر نېمەسىكى يەتتى ئۇلارغا جاراھەت. جاراھەت نېمە قىلدى؟ مەغلۇبىيەت، جاراھەت يەتكەندىن كېيىن. ئاندىن كېيىن جاراھەت يەتكەندىن كېيىن، يەنى ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە ئۇلار نېمە قىلدى؟ 70تەك ئادەملەرنىڭ ئۆزى شېھىت بولۇپ، ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە جاراھەتلىنىپ، مۇشۇنداق يارىدار بولۇپ قىلدى. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە قىچىرىپ، ئاندىن كېيىن مۇشرىكلارنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىمىز؟ يەنە ئايەردە يېنىپ كېلەمدىكى، يا قېچىپ كەتكەن ۋاقتىمىزدا يېنىپ كېلىش بولۇپ قالامدىكى دەپ، يەنە قايتىدىن ئۇلارغا نېمە قىلىمىز؟ ھۇجۇم قىلىپ ماڭىمىز دەپ، ئايتا ئۇھۇد ئۇرۇشى كىرمەي تۇرۇپ، قالغان يەنە نېمە قىلىدۇ؟ قىچىرىدۇ. قىچىرغان ۋاقتىدا شۇنىڭ ئىچىدە بىر قانچە ساھابىنىڭ ئۆزى، ۋاي، ھازىرقىدەك ئۇرۇشنى توختىساق، يەنە چىقساق، يەنە قىلىمىز دېمەي، ماقۇل دەپ، ئوت نېمە ھالەتتە شۇنداق چىقتى. مانا شۇنداق كىشىلەر دەيدۇ. شۇنداق كىشىلەر، مانا ئانداق بىر كىشىلەردۇركى، مانا ئۇلار، ئۇلارنىڭ ئىچىدىن ئەڭ گۈزەل بولغان كىشىلەردۇر. مانا ئېھسان قىلغان كىشىلەردۇر، ئەڭ گۈزىلىنى قىلغان كىشىلەردۇر ۋە مۇتتەقى بولغان كىشىلەردۇركى، بۇلار ئۈچۈن باردۇر، نېمە بار؟ ئەجرى ئەزىم بار. ئەمما ئۇرۇش بولمىدى. لېكىن شۇنداق بولسىمۇ، ئىش بولغاندىن كېيىن ئاشۇ كىشىسى ماقۇل دەپ دەۋەتكە، ماقۇل دەپ ئىجابەت ماڭدى. مانا بۇلار ئەڭ گۈزەل ئىشنى قىلدى، ھەم تەقۋالىق ئىشنى قىلدى. بۇلار ئۈچۈن مانا ئەجرى ئەزىم بار. كاتتا ئەجرى بار دەپ ئاللا نېمە قىلدى؟ ماختىدى. مۇشۇنداق بولۇش كېرەك ئەمدى. قوماندانغا بويسۇنۇشتا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئەمدى بۇ ئايەتنىڭ مەزمۇنى نېمە؟ تەپسىرى. قەرھ دېگەن جاراھەت دېگەن گەپ. يارا، يارىدار دېگەن گەپ. ئىستىجابۇ دېگەن گەپ، ئەجابۇ دېگەن گەپ بولدى. ئەسلى بۇ يەردە ئىستىجابۇ ئىستەپئەلە بابىدىن بولغاندىكىن، يەنى جابە يەجىبۇ جاۋاب بېرىشى تەلەپ قىلىش دېگەن گەپ. بۇ شۇنداق دەپ بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى ئەجابۇ، يەنى ئىجابەت قىلدى. ئۇ جاۋابىغا جاۋاب قايتۇرۇپ ماقۇل دېدى دېگەن مەنىدە. يەستەجىبۇ دېگەن يۇجىبۇ دېگەن مەنىدە بولىدۇ. دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئانداق بىر كىشىلەركى، مانا ئاللا، ئاللا رەسۇلى ئىجابەت قىلىشى تەلەپ قىلدى دېگەن گەپ ئەمەس. يەنى ئىجابەت قىلدى دەپ مەنىچۇ ئېيتىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي بۇ ئايەتكە بىر ھەدىس كەلتۈرمەپتۇ. بەلكىم بۇنىڭغا ئۆزىنىڭكى شەرتكە چۈشكۈدەك بىر ھەدىس، يەنى شەرت چۈشكۈدەك بىر ھەدىسچۇ بولمىغان بولۇشى مۇمكىن. شۇڭا بۇنىچۇ كەلتۈرمىگەن گەپ. بۇ الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ دەيدۇ. ۋە ئاندا بىر ئىشكى دېدى ئۇلارغا ئىنسانلار، نېمە دېدى؟ ئىنسانلار شۇنداق دېدىكى، جەزمەن ئىنسانلار، جەزمەن توپلاندى بۇ ئىنسانلار سىلى ئۈچۈن. سىلى بىلەن ئۇرۇش قىلىمەن دەپ ھازىر توپلىنىپ، مۇشۇنداق قوشۇن قىلىپ، ئەھزاب بولۇپ، مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ دېدى. دېگەن ۋاقتىدا بۇ ئايەت قانداق ۋاقىتتا چۈشتى؟ قانداق تەپسىر قىلىمىز؟ مۇشۇ ئۈستىگە نېمە باب؟ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. ھەسبۇناللاھۇ ۋە نىئمەل ۋەكىل دېگەن گەپ، مانا دېگەن ئىدى. بۇ گەپنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ بىر ۋاقىتتا تاشلاندى ئىبراھىمنى ئوتقا. ئوتقا نەمرۇت تاشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئايەتنى شۇ، مۇشۇ زىكىرنى شۇ دېگەن. مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنى نەمرۇتنىڭكى ئۆزى تۇتۇپ، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى شۇ بىر قانچە كۈن ئوت يېقىپ، بىر ئۆڭكۈر نېمىدە، ئويمات يەرنىڭ ئۆزىگە ئاپىرىپ، بۇ ئوتنى ساڭا تاشلايمىز، كۆيدۈرىمىز سېنى دەپ، بىزنىڭكى مۇشۇ ئىلاھىمىز مۇشۇنداق مازاق قىلامسەن دەپ، ئىبراھىم ئەلەيھىسسالام ئەنە ئاشۇ ئىلاھىنى چېقىپ، ئاشتاق چوققان. قالغان ۋاقىت ئۆزىدە بۇنى مۇشۇ ئىبراھىم قىپتۇ دەپ تۇتۇۋالغاندىن كېيىن، سەن نېمە ئىش قىلدىڭ دېگەندە، بۇنى سەن كىم قىلدى دېگەندىكىن، سەن ئاشۇ چوڭ ئىلاھىنى سوراپ باق دېگەن. دېگەندىكىن شۇڭا بۇلار ئاچچىقى كىرىپ، بۇنى ئاپىرىپ كۆيدۈرۈۋاتىمىز، كۆيدۈرۈپ ئۆلتۈرىمىز دەپ ئاشتاق چوققان. قالغان ۋاقتىمىزدا شۇ ئوتقا تاشلاشنىڭ ئالدىدا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دەپ دۇئا قىلغان؟ مانا بۇ نېمىگە ئاساسەن، مانا ھەسبۇناللاھۇ ۋە نىئمەل ۋەكىل دېگەن بۇ دۇئانى قىلغان. ھەسبۇناللاھۇ، بىزگە، بىزنىڭكى كىپايىمىز ئاللادۇر. يەنى ئاللا بىزگە يېتىدۇ. بىزگە كىپايە قىلدىكى ئاللا، پۈتۈن ئىشلىرىمىزگە بىز ئاللا يېتىدۇ. سەن ھەرقانچە قىلىمەن دەپ ئۆمىلەپ، مىدىرلاپ قىلساڭمۇ، بۇ ئىشنى قانداق قىلغان ئاللا يېتىدۇ. ۋە نىئمەل ۋەكىل. مانا ئاللا تائالا ۋەجەپمۇ بىزنىڭكى ۋاكالىتەن ئىشنى قىلىپ بېرىدىغان نېمە؟ زات. ئەمدى بىز كۈچىمىز يوق، بىز ئاجىز. ئانداق بولغاندىكىن سەن ماڭا قىلىمىز دەپ ھازىر مانا قىلدىڭ، ئەمما بىز ئەڭ كۈچلۈك بولغان زات بولغان بىزنىڭ ۋەكىلىمىز بولغان ئاللانى قىلدۇق. ئاللا بىتەرەپ قىلىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى. يەنى بۇ ئايەتنىڭ مەزمۇنىچۇ شۇ، مەنىسى. مانا بۇ ناھايىتى مۇھىم بولغان. شۇڭا ئېغىر كۈننى قالغان ۋاقتى ئۆزىدە، مانا ئېغىر كۈندە بىر ئادەم، ئېغىر كۈننى قالغان ۋاقتى ئۆزىدە جەزمەن مۇشۇ زىكىر تەسبىھنى ئوقۇشى كېرەك. ئەگەر بۇ ئادەم ئىبراھىم ئەلەيھىسسالامدەك ئاشۇنداق ئىمان ئەمدى بولمىسىمۇ، مانا شۇنىڭغا ئوخشايدىغان ھەرىكەت قىلسا، ساپ تاقا مۇتتەقى ئادەم بولغان بولسا، جەزمەن مۇشۇ ئوقۇغان مۇشۇ دۇئانىڭ سەۋەبىدىن شۇ ئالدىدىكى بولماقچى بولغان مۈشكۈل ئىشنىڭ ئۆزى يوقايدۇ. بۇنىڭ شەكى يوق. ئەمما شەك قىلىپ تۇرۇپ، ھەي، ئۇ بولغان بىلەن بولمايدۇ، ئوقۇپ باقاي دېسە بولمايدۇ. شۇنداق شەرت تۇتۇش كېرەك. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن نېمە دېدى؟ سىز دۇئا قىلىپ، دۇئا، ئاللا، ئاللا دەپ، مانا چاچلىرىڭىز توپا، كىيىملىرىڭىز جۇل-جۇل، سەپەردە ئاشتاق قىلىپ، سەپەر قىلىپ، تىجارەت پۇل تاپىمەن دەپ، يەۋاتقىنىڭىز ھارام، ئىچىۋاتقىنىڭىز ھارام، قىلىۋاتقىنىڭىز شۇ. ئۇنداق بولسا سىزنىڭ شۇنداق قىلغان دۇئاڭىز قانداق ئىجابەت؟ دېگەن مەزمۇن ھەدىس بار. شۇنىڭدەك مانا ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىسىدىكى توساق نېمە؟ ھارام نەرسە. ھارام نەرسە نېمە؟ يەنى ھارام نەرسىكى يەنە گۇناھ ئىشلەش، خەقنىڭ ھەققىنى يېۋېلىش، ئالداش، يالغان گەپ قىلىش دېگەن ئىبارەت بولغان بۇ توساق بولىدۇ. مانا مۇشۇنداق بولمىغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ دۇئا رەسمىي ئىجابەت بولۇپ، بۇنىڭكى كارامىتى كۆرسىتىدۇ. بۇنىڭكى ئۆزى، مانا ئاتېئىست، دىنسىزلارنىڭ ئۆزى بۇنى كۈچ يەتمەيدۇ. چۈنكى ئۇنىڭكى چۈشەنچىسىدە ھەر نەرسىنىڭ ئۆزى ماددا. ماددا بولغاندىن كېيىن ماددا قىلىش ئارقىلىق بولمىسا بۇ بۇنداق قىلالامدۇ؟ بۇنداق قىلىش ئۇ چۈشەنمەيدۇ. شۇ چۈشەنمەي ئىمان ئېيتمايدۇ. بىز چۈشەندۇق. چۈنكى پۈتكۈل نەرسىنى كېرەكنىڭكى ئىگىسى ئاللا. قانداقكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىگىسى ئاللا، شۇنىڭدەك ئۇنى كۆيدۈرۈۋاتىمەن دېگەن ئاشۇ ئوتنىڭكى ئىگىسىمۇ ئاللا. ئۇ نېمە؟ ئاللانىڭ مەخلۇقى. ئۇنداق بولغاندىكىن بۇ مەخلۇق ئاللانىڭكى شۇ ئىگىسى بولغاندىكىن ئاللانىڭ بۇيرۇقى بىلەن ئىش قىلىدىغان گەپ. ئاللا تائالا ئوتنى، مانا ھەر قانداق بىر نەرسە ئۇنى تەگسە ياكى چۈشسە كۆيدۈرۈشكە نېمە قىلدى؟ ئۇنى ياراتتى. ئۇنىڭ تەبىئىتى شۇ. لېكىن ئۇنى ياراتقان زات كىم؟ ئاللا. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، ئاللانىڭ بۇنىڭغا ئاساسەن، ئەگەر بىر ئادەم ئاللانىڭغا ئەڭ يېقىن ئادەم بولغان بولسا، ئىبراھىم ئەلەيھىسسالامدەك، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇ ئوتنىڭ ئىگىسى ئاللا بۇيرۇق قىلىپ، ئۇنى ئوت كۆيدۈرۈش ئەمەس، ئۇنىڭ ئىچى نېمە؟ جەننەتكە ئايلىنىپ كېتىدىغان گەپ. نېمە دېدى ئاندىكى ئاللا تائالا ئاخىرىدا؟ قۇلنا يا نارۇ كۇنى بەردەن ۋە سالامەن ئەلا ئىبراھىم دېدۇق دېدى. سەن ئوت ئەسلى يارىتىشتا قىزىتىپ، ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلساڭمۇ بىز دېدۇقكى، نېمە دېدۇق؟ يا نارۇ، ھەي ئوت، كۇنى بەردەن، سوغۇق بول دېدۇق. ما ئوتنىڭ دەل تەتۈرى. ۋە سالامەن، ئەي، سوغۇق بولۇپ تېخى، تېخىمۇ توڭلىتىۋاتماي، نېمە دېدۇق ئاخىرىدا يەنە؟ ۋە سالامەن ئەلا ئىبراھىم. سەن ئىبراھىمنى ساق-سالامەت قوي. يەنى سوغۇق بول دېسەم، ئاپىرىپلا شۇ، يەنى 70-100 گرادۇسنى تۆۋەنلەپ چۈشۈپ، ئاپىرىپ توڭلىتىپ ئۆلتۈرۈپ قويماي، سالامەت دەرىجىدە ساقلاپ مۇشتاقچۇ قىلغىن دەپ مۇشتاق دېدۇق دېدى. شۇڭا قانداق قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام؟ شۇڭا ئۇ ئوتتىچۇ قۇتۇلۇپ قالدى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بۇ؟ مۆجىزىسى. مۆجىزە شۇنىڭ بىلەن ئۇنى كۆيدۈرۈۋاتتۇق دەپ بىر قانچە كۆيدۈرگەندىن كېيىن ئوت يېقىپ قالغان ئىبراھىم ئەلەيھىسسالام چىقىۋاتقان. چىققاندىن كېيىن بۇ ھەيران قېلىپ، بۇ قانداق ئىشتۇ دېگەن. شۇڭا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بۇ؟ مۆجىزىسى. مانا بۇنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، ئول بىر زاماندىن كېيىن دېدىلەر ئۇلار. ئىننەن ناسە قەد جەمەئۇ لەكۇم فەخشەۋھۇم فەزادەھۇم ئىمانەن ۋە قالۇ ھەسبۇناللاھۇ ۋە نىئمەل ۋەكىل دېگەن مۇشۇ ئايەتتە پەيغەمبەر شۇ دېگەن. شۇ ۋاقىت ئۆزى نېمە دېگەن؟ ۋوي، ھازىر مەككە مۇشرىكلىرى دېگەن ھازىر سىزگە نېمە قىپتۇ؟ توپلىنىپ، ئاشۇ نەچچە قەبىلىنىڭ ئۆزى ئاشۇ تەشكىللىنىپ، ھەتتا مۇناپىق، ھەتتا نېمىلەر، مەن يەھۇدىي دەپ بارسا، ھەممىسى ئىتتىپاق تۈزەپ، ھازىر ھۇجۇم قىلىمىز دەپ تۇرۇپ تۇرۇپتۇ. بۇ قانداق قىلدى دەپ، ئاشۇ مۇناپىقنىڭ ئۆزى گەپ تارقىتىپ، ئاشۇ قورقۇتۇپ، ئاشۇ چوققان. قاۋاقنى نېمە دېگەندىن كېيىن، ئۇ چاغدا يەنە فەزادەھۇم ئىمانەن. مانا ئۇلارغا، ئۇلارنىڭكى مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى توپلاندۇق دېگەن گەپنىڭ ئۆزى ئۇلارغا، مانا ئاشۇ مۇسۇلمانلارغا ئىماننى تېخىمۇ زىيادە قىلىۋەتتى. نېمىشقا؟ ئاللاھىمىز بار، كەلسۇن قېنى دەپ مۇشۇنداقچۇ قىلدى. ۋە دېدىلەر، ئۇلار نېمە دېدى شۇ ۋاقىت ئۆزىدە؟ ھەسبۇناللاھۇ ۋە نىئمەل ۋەكىل. بىز بارلىق قولىمىزغا كەلگەن تەييارلىقنىڭ ھەممىنىڭ ئەڭ ئېسىل، ئەڭ يۇقىرى دەرىجىدىكى بولغان قورال ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە ئىشنى بىز قىلدۇق. قاندىكى بۇنىڭدىن باشقا ئىشقا بىزگە نېمە؟ ئاللا يېتىدۇ. ۋە ئاللا بىز ئۇنىڭغا، ئاللانى نېمە قىلدۇق؟ ۋەكىل قىلدۇق قالغان ئىشقا. بىز مۇشۇنى ھەرىكەت قىلىمىز. قالغان ئاللاغا ھاۋالە قىلدۇق. دېدى، دەيدۇ. مۇشۇ ۋاقىت ئۆزى پەيغەمبەر شۇنداق دەپتىكەن. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، ھەر قانداق بىر مۆمىن ئەر-ئايال مۇشۇنداق ئېغىر كۈنگە قالغان ۋاقتىدا جەزمەن مۇشۇ ئايەتنى ئوقۇش كېرەك. شۇڭا بۇ ئايەتنى ئوقۇغاننىڭ ساۋابى نېمە؟ ناھايىتى كاتتا. ئەمدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزىنىڭكى ئەڭ ئاخىرى، ئول بىر زاماندىكى تاشلاندى ئۇ زاتنى ئوتقا. ئوتقا تاشلانغان ۋاقىتتىكى ئەڭ ئاخىرقى سۆزى نېمە بولغان؟ ھەسبىياللاھۇ ۋە نىئمەل ۋەكىل بولغان. شۇنىڭ بىلەن نېمە قىلغان ئۇ ئادەم؟ ئوتنىڭ ئىچىدە ساقلىنىپچۇ قالغان دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى، «ۋەلا يەھسەبەننەللەزىنە يەبخەلۇنە بىما ئاتاھۇمۇللاھۇ مىن فەضلىھ» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا شۇنداق دېدى. «ۋەلا يەھسەبەننەللەزىنە يەبخەلۇنە بىما ئاتاھۇمۇللاھۇ مىن فەضلىھ.» گۇمان قىلمىسۇن ئانداق بىر كىشىلەركى، بېخىللىق قىلدى ئۇلار. نېمىنى بېخىللىق قىلدى؟ ئۇلارغا ئاللا تائالا ئۆزىنىڭكى پەزىلىتى بەرگەن نەرسىگە نېمە قىلدى؟ بېخىللىق قىلدى. ئۇ نەرسىنى نېمە قىلدى؟ ئۆزىنىڭ پەزىلىتى بەرگەن نەرسىنى مال، پۇل مال. ئۇ نەرسىنى نېمە قىلمىدى؟ ئۇ ئادەم بېخىللىق قىلىپ، مانا جىھاد يولىدا، ئاللا يولىدا ئۇنى خەجلەيدىغانغا ئۇنىڭ ئۈچۈن بەرگىلى ئۇنىمىدى. بەرگىلى ئۇنىمىغان كىشى، ھە، ئەمدى بىز قۇتۇلۇپ قالدۇق دەپ، مانا ئايەتنىڭ ئاخىرى. ئۇنداق گۇمان قىلمىسۇن. مەن ئەمدى بۇنىڭغا پۇل ياردەم قىلماي، مەن ئىقتىساد ياردەم قىلماي، مەن بۇنىڭكى ئاقىۋىتىگە ئەگەر قىلىپ قالسام، ماڭا زىيان كېلىدۇ، نېمە كېلىدۇ ياكى مۇسىبەت كېلىدۇ. مەن بۇنى قىلىش ئارقىلىق مۇشۇنداق بۇ خەقنى داڭلاپ، مېنى ئالداپ، ھە، يوق دەپ، بوپتۇ دەپ مۇشۇنداق قىلىپ مەن قۇتۇلدۇرۇۋالدىم. مەن يېنىۋالدىم. ئۇنداق مەن قۇتۇلۇپ كەتتىم دەپ ئۇنداقچۇ نېمە قىلمىسۇن؟ ئۇنداقچۇ گۇمانچۇ قىلمىسۇن. دېگەن ئايەتنىڭ مەزمۇنى. بۇ قايسى چۈشكەن؟ بۇ رەسمىي ئىسلام، جىھاد قىلىمىز دەپ، ئىسلام دىنىمىزنىڭكى مەنپەئەتى، ئىسلام دىنىنى قوغدايمىز دەپ، رەسمىي پۇل، ئىقتىساد لازىم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە چاقىرىق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە چاقىرىق ئاۋاز قوشماي، مەن مۇشۇ پۇلنى بەرگىلى ئۇنىمىغان بايلارنىڭ ئۈستىگە چۈشكەن ئايەت. شۇ ۋاقىت چۈشكەن ئايەت. ئەمدى بۇ ئايەتنىڭ ئاخىرىدا سەيۇتەۋۋەقۇن دېگەن ئايەت بار. مانا مۇشتاق قىلغان بولسا، بەرمىگەن مالنىڭ ئۆزىنى بوينىغا سىغىرتماق سېلىنىدۇ قىيامەت كۈنىدە. سىغىرتماق سېلىنىپ، ئاندىن كېيىن نېمە دېدى ئايەت مەزمۇنىدا؟ مانا سىز شۇ ۋاقىت ئۆزىدە بەرمىگەن پۇلىڭىز مۇشۇمىتى؟ ھە، مۇشۇمىتى دەپ بوينىغا سىغىرتماق سېلىنىپ، ئاپىرىپ، تارتىپ ئاپىرىپ دوزاخقا تاشلىنىدۇ دېگەن مەزمۇندا نېمە ئايەت؟ سەيۇتەۋۋەقۇنە دېگەن سېنىڭكى دەيدۇ ئىمام بۇخارىي، تەۋۋەقتۇھۇ بىتەۋقىن دېگەن سۆزدىن چىققان گەپ ئۇ. نېمە دېگەن گەپ؟ مانا سىغىرتماق سالدىم مەن ئۇ ئادەمگە بىر سىرتماقنى. تەۋق دېگەن نېمە؟ بوينىغا مۇنداق سالىدىغان، ئايلىنىپ كېلىدىغان تەۋق. شۇ نەرسە سىغىرتماققا مۇنداق بوينىغا سالدىم دېگەن تاسما. مانا مۇشتاقچۇ قىلدىم دېگەن گەپ. سەيۇتەۋۋەق سانىڭكى، ئاۋۇ سەدىن كەلگەن گەپنىڭ ئۆزى، مانا ئۇزاق قالماي تەۋق سېلىنىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئاشتاق بولسىمۇ، تەۋۋەقە يۇتەۋۋەقىدىن چىققان جەزمەن سېلىندى دېگەن مەنىدە بۇ دەيدۇ. چۈنكى بۇ ئايەتنىڭ ئاخىرى شۇ. ئاشتاق بىز، ۋاي، بىز قۇتۇلۇۋالدۇق، ئۇنداق قىلمىسۇن. قىلىپ قالغان بولسا، بۇنىڭكى جازاسى دۇنياغا بارغان ۋاقتىمىزدا، مانا، ئۇ ئايەتنىڭ ئاخىرى بار بىر قانچە ئازاب. مانا مۇشتاقچۇ بولىدۇ دېگەن گەپ دەيدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى، ئۇ ئادەمگە ئاللا تائالا بىر مالنىچۇ بەرسە. ئەمدى بۇ يەردە ئاللا بەرسە دېدى. بۇ يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزى نېمە دەيدۇ، پۇل بار ئادەملەر؟ مەن تاپتىم دەيدۇ. مەنچۇ تىجارەت قىلىپ، توغرا، ئۇنىڭكى كەسپىي تەرىپى بار. كەسپىي ھەرىكىتى بار، بۇنىڭغا ئاساسەن ئۇ بولدى. توغرا، ئۇنى نىسبەت قىلغىلى. ئەمما ھەقىقىي ئۇ مالنىڭكى بېرىشنى كىم بەردى؟ ئاللا بەردى. ئەگەر بۇ ئادەمنىڭكى چۈشەنچىسىگە ئاساسەن، مەن ھەرىكەت قىلدىم، مەن ئىشلىدىم، شۇنىڭغا قارىتا بەردى دېگەن بولسا، ئۇنداق بولسا بۇ ئادەمدىن باشقا نەچچە مىليون، يەنى ھەممە ئادەم مۇشۇ ئادەمدەك ئىشلەيدۇ، ھەرىكەت قىلىدۇ. تېخى بۇ ئادەمدىن پەۋقۇلئاددە ئىلمىي ۋە ئىستېدات تەرەپتە قابىلىيەت ئەڭ يۇقىرى، ئەڭ يۇقىرى مەكتەپنى، ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگەن پروفېسسور، دوكتور. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ پەلسەپىسىگە ئاساسەن، بۇ ئادەم ھەممىسى بايىپ كەتسە بولاتتى. لېكىن شۇنداق باي بولامدا؟ بولمايدۇ. ئۇنىڭ ئىچىدىن بىر ھازىر دۇنيادا ھەممىدىن پۇل تاپىمەن دەپ، ئاشۇ ماشىنىنىڭكى نېمىسىدەك، ئاشۇ موتورىدەك ھەممىدىن ھەرىكەت قىلىپ، توختاپ تۇرىدىغان ئادەم يوق. جېنى بار ئادەم بولسا پۇل تاپىدىغان ھەرىكەت قىلىدۇ. لېكىن شۇنىڭ ئىچىدىن بىر قانچە ئادەم باي بولالايدۇ. ئۇنىڭكى جىقىچۇ باي بولالمايدۇ. يەنى دېمەك، بۇ رىزىقنىڭ ئۆزى بىر، توغرا ھەرىكەت قىلمىسا بولمايدۇ، سەۋەبى دۇنيا. لېكىن سەۋەبى دۇنيا بولغاندىكىن سەۋەب قىلدۇق دەپ، ئۇنىڭ سەۋەبنىڭ ئۆزىنىڭكى ھەممىسىنىڭكى نەتىجىسى چىقسا ناتايىن. ئۇنداق بولغاندا بۇنى كىم قىلىدىكەن؟ ئاللا بېرىدىكەن. بۇ يەردە قوپۇپ، مەن ئالدىم، مەن بەردىم، مەن تاپتىم، ئۆزۈمنىڭ ئۇنداق يوق. شۇڭا ھازىرقى دۇنيادىكى كاپىتالىستنىڭكى، مانا، كاپىتالىستىك تۈزۈمىدىكى دۆلەت ۋە جەمئىيەتلەرنىڭ ئېتىقادىدىكى بۇنداق بىر باينىڭكى مۈلكى، تاپقان پۇلنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى شەخسىي مۈلكى مۇتلەق ئۇنىڭكى. ئۇ ئۆزى تاپتى، قەتئىي ئادەم مۇداخىلە قىلالمايدۇ دېگەن تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بىزنىڭ دىنىمىز نېمە دەيمىز؟ ئۇ مالنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇ ئادەمگە توغرا، ئاشۇ ھەرىكەت قىلغان نېمىگە ئاساسەن، ئۆزىنىڭكى ھېكمىتىگە ئاساسەن، ئۆز ھېكمەت بىلەن، ئۆز بىلىپ تۇرۇپ سىناق تەرىقىسىدە بۇ ئادەمگە ۋاكالىتەن ۋاقىتلىقچە بەردى دەيمىز. ئۇ ئەبەدۇل ئەبەدچۇ بولۇپ كەتمەيدۇ. ئۇنىڭ ئىچىدە شۇڭا، ئۇنىڭ ئىچىدە مەلۇم ئۆلچەمگە يەتكەندىكى زاكىتى بېرىسىز. زاكاتتىن كېيىن ئەگەر باشقا يەرگە ئېھتىياج بولۇپ قالسا، يەنە شۇ پۇلىڭىزنى شۇنچە بېرىسىز. سىزنىڭكى قوشسىڭىز باشقا ئادەمنىڭ قورساقلىرى ئوخشاش. سىزمۇ شۇنداق ئۆينى تۇتىسىز. سىزمۇچۇ قالغاننى ئىشلىتىسىز. ئۇنىڭدىن ئېشىپ، نەچچە ھەسسە ئېشىپ كېتىپ، يەنە مۇشۇنداق پۇلىڭىز ئاشۇنداق تۇرسا، بۇ قانداق قىلىپ بۇ ئاللانىڭكى قالغان ئادەمنى ئاشۇنداق تۇرسا، بۇ توغرا بولامدۇ؟ بۇ توغرىچۇ بولمايدۇ. شۇڭا ئاللا تائالا بىر ئادەم مالنى كەلتۈرسە دېگىنى شۇ. شۇنىڭ بىلەن كەلتۈرگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ مالنىڭكى ئۆزى زاكىتىنى چۈ بەرمەپتۇ. زاكىتىنى بەرمەپتۇ. مانا، 2.5%. 85 گرام ئەتراپىغا، 85 گرام ئالتۇن ياكى ئۇنىڭكى قارشىلىقىدا بىر پۇل بولغان بولسا، بىر يىل توشقان بولسا، يا ئۆزىدە يا بىر يەردە تۇرغان بولسا، بۇ پۇلنىڭ ئۆزىگە نېمە كېلىدۇ؟ 2.5% زاكات چېكىلىدۇ. زاكات كەلگەندىن كېيىن بۇ ئادەم قوپۇپ، ئەمدى ما يىل توشتى، ما پۇلنىچۇ، ئەمدى توشتى دەپ ئۆز ئىختىيارى بىلەن بېرىش كېرەك. ئۇنداق بەرمەي، تېخى، قىسىپ بەرگىلى بولماپتۇ. بەرگىلى بولماي، ئاشتاق ئادا قىلماي، ئاشتاق قىلغان بولسا، مانا سۈرەت كەلتۈرۈلىدۇ شۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭ مېلى بىر ئىلانكى ئەھيا ئىلىنى. شۇجا ئەقرە. يەنى بىر ئىلانكى، ئۇ ئەقرەكى، يەنى ئۇنىڭكى ماۋۇ ئىككى، ماۋۇ مۈڭگۈز تەرىپىدە شۇنداق ئاپئاق ھېلىقى مۈڭگۈزى بار. بەك چاقىدىغان. شۇنداق ئىلان شەكلىدە سۈرەت كەلدى دەيدۇ قىيامەت كۈنى. مانا ئۇنىڭ ئۈچۈن باردۇر، ئىككى دانە نېمە بار؟ مانا، يەنى ئىككى دانە مۈڭگۈزى بار. يەنى ئىككى دانە مۈڭگۈزدەك مۇشۇنداق نەرسىچۇ بار. مۇشۇنداقچۇ ئىلاننىڭ ھالىتىگە سۈرەت بولۇپچۇ بولىدۇ. كېلىپ ئاندىن قانداق قىلىدۇ؟ يۇتەۋۋىقۇھۇ يەۋمەل قىيامەتتىن. مانا سىغىرتماق قىلىپ تۇتىدۇ بۇ ئىلان. ئۇ ئادەمنى قىيامەت كۈنى شۇ تۇتىدۇ. ئاي، ئىلان ھالىتىگە كېلىپ، ئىلان دېگەن يۆگىشىپ كېلىپ، ئاي، تۇتۇپ، سىقىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا تۇتىدۇ بۇ ئىلان ئۆزىنىڭكى نېمىسى بىلەن ئىككى تەرىپىدىكى كالپۇكنىڭ ئىككى تەرىپىدىن جاۋداق. مانا جاۋدىقى بىلەن مۇشۇ چاچلاپ يوغىنىپ، چىشلەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. يەنى ئۆزىنىڭكى شىدىقى. شىدىق دېگەن نېمە؟ مايانى دەيدۇ ئەمدى. ئىككى جاۋلىقى بىلەن. دەيدۇ ئۇ ئىلان. ئەنە مالۇك. ئەنە مالۇك. ئەنە كەنزۇك. مەن سېنىڭكى ئا دۇنيادا بەرگەن مېلىڭ مەن. مەن سېنىڭكى ئا دۇنيادا كان قىلىپ، مەن پۇلنى جىق تاپىمەن، جىق قىلىمەن دەۋالغان، كان ھېسابىدا قىلىۋالغان مېلىڭ مەن. دەپ ئاپىرىپ تۇتۇپ قاماللاپ كېيىدىن سىقىپ ئاشا چېقىپ مۇشتاقچۇ قىلىدۇ. دەپ ئاندىن تىلاۋەت قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ئايەتنىكى ۋەلا يەھسەبەننەللەزىنە يەبخەلۇنە بىما ئاتاھۇمۇللاھۇ مىن فەزلىھ دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ مۇشۇ ئوقۇدى. مۇشۇ ئايەتنىڭ مەزمۇنى مۇشتاق بولىدۇ دېگەن گەپ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا قىيامەت كۈنىدە ئىشتە مانا نېمە سېلىنىدۇ؟ سىغىرتماق سېلىنىدۇ. زەنجىر سېلىنىدۇ بوينىغا دېگەن گەپچۇ مانا مۇشۇ. دېدى، دەيدۇ. نېمىشقا بۇنچىۋالا ئېغىر، بۇنداق دەرىجىدە بۇلارغا جازا بېرىلىدۇ؟ چۈنكى دۇنيانىڭ ئىشى، قايسى ئىش بولۇشىدىن قەتئىينەزەر، ئەمدى باشقا بىر شەخسىي ئىبادەت نېمە ئەمەس، بۇ ئىقتىساد بىلەن بولىدۇ. پۇل بىلەن بولىدۇ. بۇ يەردە ئاللا تائالانىڭكى بۇ پۇلنى بىر ئادەمگە ئۇنچىۋالا جىق بېرىۋېتىشنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئەپزەللىكى، كاتتىلىقى، ھۆرمەتلىكى ئەمەس. بۇنىڭكى مەسئۇلىيىتى ۋە بۇ پۇلنىڭ ئۆزى سىناق تەرىقىسىچۇ بەرگەن پۇل. قانداق قىلىدۇ دېدى. بەرگەن پۇل. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەملەر ئۆزى ئۇ پۇلنى بەرمىگەندىكىن قالغان ئىش بولمايدۇ. جىھاد بولمايدۇ، مانا كۈرەش بولمايدۇ، ئىستىقلال بولمايدۇ، دۆلەت بولمايدۇ. بولمىغاندىكىن، شۇ بولمىغاندىكىن، ئاندىن كېيىن بۇ مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى بىر ئەمەس، نەچچە مىليون مۇسۇلمانلارنىڭكى ئۆزى ئېغىر دەرىجىدە پىتنە ئىشلارغا يولۇقىدۇ. دىنسىز بولۇپ كېتىدۇ. ئۇ ئادەملەر خانىۋەيران بولۇپ كېتىدۇ. مانا بالىلىرى بىر يەردە، ئۆزى ئايەردە، مانا خوتۇنى مايەردە، مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. ئۆزى تۇرپان قىلىدۇ. ئىسلام دىنىمىز قالمايدۇ. بۇنىڭغا ئۇلارنىڭكى پۇل بەرمەسلىك سەۋەب بولىدۇ. شۇڭا شۇنداق جازا ئالىدىغان گەپ. بۇ يەردە دەيدىكى، ھازىر مەن پۇل تېپىپ ئالدىم. مەن مۇشۇنداق ياشايمەن، نەچچە قەۋەت ئۆيدە، نەچچە قەۋەت ماشىنىدا. مېنىڭ نېمە ئىشىم يوق. مېنىڭ كارىم يوق. تاپسام بولدى. توغرا، بۇ ئەركىن دۇنيا، شۇنداق ياشايسىز. لېكىن بۇ ئايەت. سىز ئەگەر مۇشۇنى قىلمايدىكەنسىز، جەزمەن شۇنداق بولىدۇ. بىزنىڭكى ئەھۋالىمىزنىڭ مۇشۇ دەرىجىگە بېرىشىنىڭ سەۋەبى شۇنداق كۈرەش قىلغان ئادەم چىقتى. مانا سابىت داموللام، ئابدۇقادىر داموللامنىڭ زامانىدا تارتىپ، مانا كۈنىمىزگە كەلگۈچە شۇنداق چىقىقلىق. لېكىن شۇ زاماندىكى، شۇ دەۋردىكى ھەر بىر باينىڭ ئۆزى قولىغا كۈنگە كىرگۈزۈۋالغان شۇ پۇلنىڭ ئۆزىنى مانا بۇ يەرگە ئىشلەتكىلى ئۇنىماقلىق. ھەتتاكى بۇلار شۇ كۈرەش قىلىۋاتقان، شۇ كۈرەش قىلىمىز دەۋاتقان ئادەمگە قارشى چىقىقلىق. شۇ ئادەملەر، شۇ بايلارنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى پۇلىغا، ئۆزىنىڭكى مال-مۈلكىگە تايىنىپ، ئۇ ئادەم زىيانكەشلىك قىلىقلىق. ئۇنىڭغا ھەر خىل بىلەن ئىشنى قىلىش ئارقىلىق ئۇنىڭغا زىيان يەتكۈزۈكلۈك. مانا مۇشۇ دەرىجە بىزنىڭ كۈنىمىز قىلىش سەۋەبى بىرسى شۇ. بىرسى نېمە شۇ؟ مانا بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمىزنىڭكىدەك، مانا دىن ئۈچۈن، مىللەت، ۋەتەن ئۈچۈن دەپ كۈرەش قىلىدىغان مۇنداق بىر ئىنسان باشقا مىللەتتىمۇ بار. بىزنىڭ ئۈستىدە پەۋقۇلئاددىچۇ بارتى. لېكىن بۇچۇ بولمىدى. نېمىلا بولىدۇ؟ قۇرۇق قول بىلەن بولمايدىغان زاماندا. بىر گەپ بىلەن بولمايدۇ. قورال بىلەن بولىدۇ. قورال، ئەسلىھە بىلەن بولىدۇ. مانا راكېتا بىناسىگە بۇ نېمە بىلەن كېلىدۇ؟ پۇل بىلەن كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئادەم كېرەك. ئادەمگە يېيىش، ئۇنىڭ قورسىقى ئاچىدۇ. مانا كىيىم كىيىدۇ، ئۇنىڭ پۇل لازىم. سىز ئۇ پۇلنىڭ ئۆزىنى خۇدايىم ئەمدى مەسىلەن، 7-8 يىلنىڭ ئالدى، 10 يىلنىڭ ئالدى ئاللا تائالا بېرىۋاتقان بىزنىڭ خەلقىمىزگە پەۋقۇلئاددە بېرىۋېتىقلىق. بۇنىڭ باشقا نېمە بەردى ئۇنىڭ باشقا؟ ئۇنى قىلماقلىق. يەنە ھازىر قىلماقلىق يەنە. مەن قېچىپ كەتتىم، مەن بەرمەيمەن، ئۇنى ئارىلاشمايمەن. شۇ ئارىلاشمايمەن دېگەندىكىن ئاشۇنداق شاشقاندەك قورقۇپ ياشايدىغان گەپ. ئۇنداق ياشىغان ھاجىتى نېمە؟ مانا ھەممىمىزنىڭكى مۇشۇنداق ئورتاق بىر دۆلىتى بولسا، ھەممىمىز ئۆز ئىشىمىزنى ئۆزىمىز قىلساق، خاتىرجەم قىلساق، بۇنىڭدىن ئۆتە. ئۆزۈڭ قىلالمىساڭ، سېنىڭ بالىلىرىڭ بولسۇن قىلىپ قالسا، شۇمۇ ئەمەسما؟ ئۇنى بەرمەيدۇ. شۇنىڭ بىلەن بىزنىڭكى مۇشۇنداق ھالىمىزگە قېلىشىمىزنىڭكى بىر سەۋەب، مانا مۇشۇ سەۋەبتىن بولىدۇ. بۇلا ئويلايدۇكى، مەن مۇشۇنداق قىلىم، نېمە قىلسا قىلمامدۇ؟ توغرا. نېمە، ما دۇنيادا شۇ. قالغان ئادەملەر ئۆزىنىڭ كۈچى يەتكەننى قىلىدۇ، ھەرىكەت. بۇ نەتىجە ئاللادىن. سىز قىلمىدىڭىز، سىز ئەمەلىيەتتە ئىسپاتلاندى، ئاندىن كېيىن جازا مۇشۇنداق بولىدۇ سىزگە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.